أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الطب. بۇ تىپ توغرىسىدىكى كىتابتۇر بۇ دەيدۇ. يەنى تېبابەت توغرىسىدىكى نېمە بۇ؟ كىتاب دەيدۇ ئەمدى. كىتابۇ تىپ. ئەمدى تىپ دېگەن، يەنى تىپمۇ دەيدۇ، تىببۇن، تەببۇن، تۇببۇن دەپ ئۈچ خىل كېلىدىكەن. بۇنىڭكى ئاساسەن بىزنىڭكى ئىشلىتىۋاتقىنىمىز ئەمدى تىپ. تىپتا دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ. ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسى تەببە يەتۇببۇ تىببەن دەپ كەلسە، بۇ بىر نەرسىنى ناھايىتى ئۇستا، بەك ماھىر بولغان ئادەمنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا تىپ دەيدىكەن. كېيىنكى ئاندىن كېيىن ئۆرپ-ئادەتتە ئىنسانلارنىڭكى، يەنى ئەرەبلەرنىڭكى ھەم باشقا كىشىلەرنىڭكى ئارىسىدا قوللىنىلىۋاتقان ئىسىم، يەنى تىپ، يەنى تېبابەت، يەنى دوختۇرلۇق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچە بولىدۇ. ئەمدى دوختۇرلۇق دېگەن گەپ بولغاندىن كېيىن، بۇ تەببە يەتۇببۇ، يەنى دوختۇرلۇق قىلدى. ئىستەتەببە، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ماڭا قانداق كېسەل بولۇپ قېلىپتىمەن، شۇنىڭغا قاراپ دەپ بېرىپ، مانداق بىر دارىنى يېزىپ بەرگەن بولسىلا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭدەك تىپ دېگەن گەپنىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە تېبابەت، يەنى تەبىب دەپ نېمە قىلىدىغان گەپ، دەيدىغان گەپ. يەنى بەك ئۇستا ئادەم. يەنى شۇ كىشىنىڭكى ئۆزىنى، مېنى داۋالايدىغان ئادەمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مېنى تەبىبچۇ دەيدۇ. بۇنىڭكى ئىككى جەمئىيسى بار. بىرسى جەمئىي قىللەت، ئەتىببەتۇن دەپ كېلىدۇ. يەنە بىرسى جەمئىي كەسرەت بولۇپ، يەنى ئەتىببا، يەنى نېمىلەر؟ تەبىبلەر دەپچۇ كېلىدۇ. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇ گەپنىڭ ئۆزى تەبىب دەپ كىرمەي، تېۋىپ. تېۋىپ دەپ نېمە قىلىپ، يەنى بانىڭ ئۆزى ۋاغا، بانىڭ ئۆزى پاغا ئۆزگەرتىپ، تېۋىپ دەپ نېمە قىلدى، ئۇنىڭغا ئاشتاقچۇ كىردى. ئەمدى ئۇنىڭدىن باشقا تېبابەتتە دەپ، تېبابەت دېگەن گەپنىڭ ئۆزىدە ئەينەن مۇنداق نېمە قىلغانلىق، ئۇنى قوبۇلچۇ قىلىقلىق ئەمدى. ئەمدى بۇ تىپ دېگەن نېمە؟ تىپ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى دوختۇرلۇق دېگەن گەپ بولىدۇ. بۇ بىر ئىلىم بولۇپ، بۇ ئىنساننىڭكى بەدىنىنىڭكى ئۆزىنىڭكى قانداق بىر ھالەتتە ئىكەنلىكىنى، مانا قانداق، يەنى ساغلاممۇ، ساغلام ئەمەسمۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە سەۋەبتىن ئاشۇنداق بوپتۇ؟ بۇنى تەتقىق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنى ئاندىن كېيىن شۇنداق بولۇپ قالسا، بۇنى ئۆز ئەسلىگە ئەكېلىش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ يەنى دارىنىڭ ئۆزىنى تەۋسىيە قىلىپ، ئانى يەڭ، مانى يەڭ دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى دەيدىغان شۇ گەپ. بۇنى نېمە دەيدۇ؟ ئاندىن كېيىن بۇنىمۇ يەنە تىپ، يەنى تېبابەت دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى تېبابەت دەپ ئاتالغان ۋاقتىدا ئەرەب تىلىنىڭكى نېمىسىدە بۇ ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. مەيلى ئۇ جۇڭيى دەپ ئاتىلىۋاتقان ئۇ غەربنىڭكى نېمىسى بولسۇن ياكى بىزنىڭكى ئۇ يەرلىك تېبابەت مانا بۇ نېمە بولسۇن، ھەممە نېمە دەپ ئاتىلىدۇ؟ تىپ، يەنى تەبىب دەپچۇ ئاتايدۇ. لېكىن بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا تېبىپ، يەنى تېۋىپ دەپ ئالسا، ئۇ چاغىمىزدا يەرلىك ئۆز مىللىتىمىزنىڭكى نەچچە مىڭ يىلدىن ياقى ئەجدادلىرىمىزنىڭكى تەجرىبە ئارقىلىق قولغا كەلتۈرگەن ۋە ئۇنىڭدىن باشقا مانا دۇنيادا مەشھۇر مۇشۇنداق دوختۇر ئالىملىرى بولغان بولسا، ئۇنىڭكى كىتابلىرىدىن پايدىلىنىپ، ئۇنى قىلغان مۇشۇ ئىلىمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى تىپ، يەنى تىپچۇ دەيدۇ. يەنى دارى-دارمان، مۇشۇنداق يەردىن چىققان ئۆسۈملۈك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇنداق نەرسە-كېرەكلەر بىلەن داۋالىغان ئۆزىنى، بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى تېبىپ، يەنى تېبابەت دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى ئۇ ھازىر غەرب تەرىپىدىكى، غەربلەرنىڭكى ئۇسۇلى بويىچە چىققاندىكى ئۆزىنىمۇ ئۇنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى دوختۇر، دوختۇرلۇق دەپچۇ ئاتايمىز. ئەمدى تىپ دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە بۇ ئىككى خىل بولۇپ، يەنى تېبابەت، بىرسى ئادەمنىڭكى جىسمىنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئۇنى تەتقىق قىلىدىغان، ئۇنى مانا مانداق بوپتۇ، ئانداق بوپتۇ، سەۋەبى ما دەپ، ئۇنى ما دېسە بولىدىكەن دېگەن گەپنىڭ ئۆزىنى، بۇ نېمە دەيمىز؟ ئۇنى تېبابەت دەپ ئاتىلىدۇ. بۇ تىببۇل جەسەد. يەنى جەسەتنىڭكى نېمىسى ئۇ؟ يەنى ئادەمنىڭكى بەدىنىنىڭكى ئاغرىپ قالغانلىقىنىڭ ئۆزىنى، بۇنى داۋالاش دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن تىببۇل قەلب. يەنى ئىنساننىڭكى قەلبىنىڭكى كېسەل ئىكەنلىكىنى نېمە قىلىش، ئۇنى داۋالاش. بۇ نېمە بىلەن بولىدۇ؟ بۇ مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ئىسلام دىن ۋە ۋەھىي بولغان قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېلىپ كەلگەن مانا ئىسلام دىن، يەنى قۇرئان ھەدىس بىلەن بۇنىڭ بىلەن نېمە قىلىنغان گەپ، ئۇنىڭ بىلەن داۋالانغان گەپ. ئۇنىڭكى بىردىنبىر داۋاسى مانا نېمە ئۇ؟ ۋەھىي. مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بۇ نېمە ئۇ؟ ۋەھىيدىن ئىبارەت بولغان قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسىچۇ شۇ. بۇ ئىنسانلارنىڭكى قەلبىنى، قەلبىنىڭكى ئۆزى كېسەل بولامدا؟ بولىدۇ. بۇ قەلبنىڭكى ئۆزى كېسەل بولۇشى، ئۇ ئادەمنىڭكى شىرك، كۇپۇر، ئېتىقاد، نىپاق، مانا مۇشۇنىڭكى ھەممىسى، رىيا دېگەندەك، مۇشۇنىڭكى ھەممىسى، ئۇنىڭدىن باشقا شۆھرەتپەرەس، ئابرۇيپەرەس دېگەندەك، مانا مۇشۇنداق نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ قەلبنىڭ ئىشى. بۇ قەلبنىڭكى كېسەل بولغانلىقىنىڭ نېمىسى؟ ئىپادىسى. ئەمدى بۇنىڭكى بىردىنبىر داۋالايدىغان دارىسى مانا نېمە ئۇ؟ مانا ئىسلام دىنىمىز. يەنى قۇرئان بىلەن ھەدىس. بۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا، ئۇنىڭ ئۈچۈن داۋالىنىدۇ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ تىببۇل قەلب دەپچۇ نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى ھازىر ئىنسانلارنىڭكى يەنە بىر، يەنى تېبابەتنىڭكى ئىچىدە يەنە بىر نېمە قىلىدۇ؟ ئاناتومىيە دەپ، ئىنساننىڭكى بەدەن قۇرۇلۇشىمىزنى تەتقىق قىلىدىغان. يەنى ئىنسانلارنىڭكى بەدىنىنىڭكى ئەزاسى ۋە ئىچكى تاشقى ئەزالىرىنىڭ قانداق خۇسۇسىيەت بار، ئۇ نېمە بار دېگەنلىكنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئاناتومىيە دەيدۇ. ھازىر بۇمۇ تېخىمۇ تەخەسسۇسلىشىپ، ھەر خىل ئىسىم بىلەن ئاتايدىغان مۇشۇنداق ھالەتكە نېمە قىلدى؟ كەلدى ئەمدى. ئاندىن ئاۋۋالكى بۇ يەردە تېبابەتنىڭكى ئۈستىدىكى كىتاب دېگىنى، يەنى بىر ئادەم ئاغرىپ قالسا، ئۇ ئاغرىقنىڭ قانداق ئىسمى نېمە، ئۇ قانداق كېسەل، ئۇنىڭدىن كېيىن مانا ئۇنى داۋالاش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇنىڭ ئۈچۈن نېمە دېگەن، قانداق دېگەن، مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە بولىدۇ؟ ئۇ مۇشۇ توغرىلىق كىتابچۇ بولىدۇ. ئەمدى بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تىببۇن نەبەۋى. تىببۇن نەبەۋى دەيدىغان بىر خىل ئاتالغۇ بار. مانا پەيغەمبەرگە، پەيغەمبەرلىككە مەنسۇپ بولغان بىر تېبابەت. يەنى پەيغەمبەرلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەن يول بىلەن كېسەللەرنى نېمە قىلىش، ئۇنى داۋالاش دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ تېبابەت ئۈستىدە دېگەن گەپلىرى ۋە ئۇنىڭ ئۈستىدە بەرگەن تەلىماتنىڭ ئۆزى، بىرىنچىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن ۋەھىي ئارقىلىق، ئاللا تائالانىڭ بۇيرۇقى ئارقىلىق دەيدىغان، «إن هو إلا وحي يوحى، علمه شديد القوى» دېگەن ئايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن، ما ئانداق بولىدۇ، ئانداق بولىدۇ دېگەننى مانا مۇشۇ تېبابەت جەھەتتىمۇ دېگەن بىر تەرىپى بار. بۇ نېمە ئۇ؟ بۇمۇ نېمە ئۇ؟ تىببۇن نەبەۋىنىڭ ئىچىگە كىرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، يەنە بىرسى نېمە ئۇ؟ تەجرىبىگە ئاساسەن. مانا بىزنىڭكى تېبابەتنىڭكى نېمىسى تارىختىن بۇيان ئەجدادلىرىمىز مانا ئەۋلادتىن ئەۋلادنىڭ ئۆزىگە تەجرىبە قىلىپ، شۇ دارى-دارمان، ئۆسۈملۈك، ئۇنىڭدىن باشقا مانا يەل-يېمىش دېگەنلىدەك ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى قۇرۇق مېۋە-چېۋە دېگەنلىدەك ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مانا تەجرىبە قىلىپ، نەچچە قاتار تەجرىبىدىن ئۆتۈپ، ئاندىن كېيىن شۇ تەجرىبە پىششىقلىنىپ چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن ما مانداق بولىدىكەن، ئۇ ئانداق بولىدىكەن، ئەقىل قارا مانداق بولىدىكەن، مانا، ئۇ مۇنداق بولىدىكەن، بوزىغا مۇنداق بولىدىكەن دېگەنلىدەك مۇشۇنىڭغا نېمە قىلغان، ئۇنى تېپىپ چىققان. مانا بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا شۇ ماددىنىڭكى ئۆزىگىچۇ بۇنى نېمە قىلغان، ئۇنى قويغان. قويغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئۇنى ئىنسانلار ئۆزىنىڭكى تەجرىبىسىگە ۋە ئەمگىكىگە ئارقىلىق بۇنى تېپىپ چىقىپ، ئاندىن كېيىن شۇ كېسەللەرنى ئۆزى تەتقىق قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ما ماددىنىڭكى، ما ئۆسۈملۈك، ما نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مانداق قىلسا، مۇنداق قىلسا، مانا مانىڭ بولىدۇ دەپ ئۇنداق نېمە قىلىپ ئۇنى بەكىتكىلىك. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېگەن تەلىماتنىڭ ئۆزى بەزى قىسىملىرى مۇشۇ تەجرىبىگە ئاساسەن بولىدۇ. يەنە بەزىلىرى ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ۋەھىي ئارقىلىقچۇ بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى دېيىلىدۇ. دېيىلگەن بولغاندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئا گەپكە ئاساسەن بىز ئۇنىڭغا ئەمەل قىلساق، رەسمىي شۇ بويىچە نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقىيمىز. ھەم ئۇنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرىچۇ بار. باب ما أنزل الله داء إلا أنزل له شفاء. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، بىر باب، بۇ بىر بابتۇر. چۈشۈرمىدى ئاللا تائالا دانى. يەنى دەرد، كېسەل، ئاغرىق، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنى پەقەت چۈشۈردى ئاللا تائالا شۇنىڭ ئۈچۈن نېمىنى چۈشۈردى؟ شىپانى. يەنى ئاللا تائالا ھەر قانداق بىر دەرد كېسەلنىڭكى ئۆزىنى ئاللا تائالا تەرەپتىن شۇ كېلىدۇ. يەنى بۇ نېمە؟ ئاللا تائالا تەرەپتىن كېلىدۇ. ئاللا تائالا تەرەپكە ئالىشقا ئارقىلىق بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭ پەرىشتەلىرىگە ياكى نېمە قىلىشقا ئارقىلىق مۇشۇنداق ئەۋەتىدىغان گەپ. ئەۋەتكەندىن كېيىن بۇ دەردنىڭ ئۆزىمۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىن كېيىن بۇنىڭكى ئىنسانلارنىڭكى ئۆزى، ئۆزى ساغلام بىر ھالەتتە ياشاش ئۈچۈن، ئۇنى ساقىيىپ ئۆز ھالىتىگە كېلىش ئۈچۈن ئۇنىڭغا شىپا تاپىدىغان، ئۇنى قانداق ساقىيدىغان بىر خىل نەرسە كېرەكنىكى ئۆزى نېمە قىلدى، ئۇنى چۈشۈردى. ئۇنىمۇ نېمە قىلدى ئاللا تائالا؟ ئۇنىمۇچۇ بەكەتتى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئۇ نەرسە كېرەكنىكى ئۆزىنى ئاللا تائالا مانا شۇنداق بەكەتكەن بولغاندىكىن، يەنى مۇشۇ بابنىڭ ئۈستىدە بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا توختىلىمىز. ئانداق بولغاندىكىن، مەن تېبابەت جەھەتتە ئىنسانلار ئاغرىپ قالغان بولسا، ھەر قانداق بىر كېسەل بولۇپ قالغان بولسا، بۇ كېسەلنىڭكى ئۆزى جەزمەن بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئۇنى تاپالىسا دوختۇرنىڭ ئۆزى، ئەينەن كېسەلنىڭ ئۆزى دىئاگنوز قويۇپ، مانا ماكەن، ئاكەن دەپ ئېنىق ھالەتتە بىلەلىگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ دارىنىڭكى ئۆزى ئېنىق تاپالىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ ساقالمايدىغان كېسەلچۇ يوق. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چۈشۈرمىدى ئاللا تائالا ھېچقانداق بىر كېسەل، مۇشۇنداق ئاغرىق بىر نەرسە كېرەكنى، پەقەتلا چۈشۈردى ئاللا تائالا شۇنىڭ ئۈچۈن بىر شىپانى نېمە قىلدى؟ چۈشۈردى. يەنى ئۇ ھەر قانداق بىر كېسەل بولىدىكەن، مانا ئىنسانلارنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭكى قارشىلىقىدا ئۇنىڭكى ئەسلى ھالىتىگە كېلىدىغانغا، ئۇنى ئۆز ھالىتىگە ئەكېلىدىغانغا بىر خىل نېمىنى چۈشۈردى؟ ساقايتىدىغان بىر خىل دارىنى نېمە قىلدى؟ ئۇنى بىللە چۈشۈردى. نېمە قىلدى؟ ئۇ بىللە چۈشۈردى، بىللە نېمە قىلدى؟ چۈشۈردى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ رىۋايەتكە شۇ بار. لېكىن يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، باشقا مۇھەددىس ئالىملارنىڭ قىلغان رىۋايىتىدە، مانا ئاللا تائالا ھەر قانداق بىر دەردنى مۇشۇنداق ئىنسانلارنىڭ ئالدىغا چۈشۈرۈپ، ھەر قانداق بىر كېسەل بولىدىكەن، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئۇ ساقىيىپ، ئۇ كېسەلنىڭ ئۆزى يوقاپ، ئۇ ئادەمنىڭ ئۆزىدىن ئەسلى ھالەتكە كېلىدىغان بىر خىل دارىنىچۇ نېمە قىلدى، ئۇنى بىللە ئاشۇنداق چۈشۈردى. بۇنىچۇ نېمە قىلدى، ئۇنى بەكەتتى. بەكەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فتداووا. ئانداق بولغاندىن كېيىن نېمە قىلىڭلار سىلەر؟ بۇنىڭدىن داۋالىنىڭلار. داۋالانساڭلار جەزمەن مانا نېمە قىلىسىلەر ئۇنىڭدا، مانا كېسەل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئۇنى نېمە قىلىسىلەر، ئۇنى ساقىيسىلەر. دەپ مۇشتاقچۇ دېگەن رىۋايەتچۇ بار. ئەمدى يەنە ئاللا تائالا يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىسنىڭ ئاخىرىدا، مانا ئاللا تائالا ھەر قانداق بىر كېسەلنى چۈشۈرگەن بولسا، ئۇنىڭغا قارىتا ئۇنى ساقايدىغان بىر خىل دارىنى نېمە قىلدى؟ چۈشۈردى. داۋالىنىڭلار، لېكىن ئۆلۈم، ئىللا سام دەيدىغان نېمە بار؟ رىۋايەتچۇ بار. يەنە بىر رىۋايەتتە ئىللەل ھەرەم. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە. مېگەن نېمە؟ بۇ قېرىلىق. قېرىلىقتىن باشقا ھەر قانداق كېسەل بولىدىكەن. بۇ كېسەلنىڭكى داۋالانسا، ئۇنىڭكى دارىسىچۇ بار. قېرىلىقتىن باشقا. ئەمما قېرىغاننىڭكى ئۆزىنىڭكى بۇنىڭ نېمىسى يوق. قېرىغاننىڭ ئۆزى ئۆزىنىڭ ئەسلى ساغلام ھالەتتە بولۇش، ياشلىقى ئۆزىنىڭكى ئەسلى ھەرىكىتى بولۇش كېرەك. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن قېرىغان ۋاقتىدا بۇ قېرىغانلىقنىڭكى ئۆزىنىڭ ھېچقانداق دارىسى يوق. نېمىسى يوق بۇنىڭكى؟ مەن قېرىپ كەتتىم، ئەمدى مەن ياشارسام بولدى دېسە، ھېچقانداق نېمىسى يوق بۇنىڭكى، دارىسى يوق. يەنە بىرسىگە، ئىللەسسام. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ھەممە نەرسىنىڭكى ئۆزىگە بىر كېسەلنىڭ ئۆزى دارىسى بار. ئۇنىڭدىن باشقا مانا ھەممىسىنىڭ باركى، لېكىن نېمىنىڭ يوق؟ ئۆلۈمنىڭ يوق. ئۆلۈمنىڭ يوق بولغاندىكىن مەن ئۆلمەيمەن دەپ ھەرقانچە ئادەمنىڭكى نېمە قىلسىمۇ، بۇنىڭدا دۇنيادا تېپىلمايدۇ. چۈنكى ئاللا تائالا بۇنى بەكىتىۋاتقان نېمە ئۇ؟ نەرسە. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئومۇمىي قارىغان ھەدىسنىڭ نېمىسىدە، مۇشۇنداق بولغاندىكىن سىلەر قېرىشتىن، ئۆلۈشتىن باشقىنىڭ ھېچقانداق دارىسى يوق. بىر ئادەم قوپۇپ، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى سىز قېرىمايسىز. سۈپەتتىن شۇ قالىسىز. ياكى بولمايدۇ، سىز ئۆلمەيسىز. دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ نېمە؟ ئۇ كاززاپ. ئۇ نېمە؟ يالغانچى. ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. ئانداق بولغاندىكىن، بۇنىڭدىن باشقا ئاشۇنداق ھەر قانداق كېسەل بولۇپ قالغان ۋاقتىدا، ئاللا تائالا بۇنىڭغا قارىتا مۇشۇنداق مانا دارىنى چۈشۈرگەندىن كېيىن، سىلەر دارى تېپىش ئارقىلىق مانا بۇنىڭكى ماھىر ئۇستىلىرى بولغان تېبابەت بىلەن داۋالىنىپ، دوختۇرلۇق قىلىشقا داۋالىنىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنىڭ مەزمۇنىچۇ مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ داۋالىنىشنىڭ ئۆزى توغرىمۇ؟ داۋالىنىش ئۆزى نېمە ئۇ؟ توغرا. نېمە ئۇ توغرا؟ بىزنىڭكى تەۋەككۈل قىلىشىمىز، ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى، يەنى ياخشى-يامانلىقنىڭ ئۆزى قەدەرنىڭكى ئۆزىدىندۇر دېگەنلىكى نېمە كەلمەيدۇ ئۇ؟ زىچۇ كەلمەيدۇ. بىز ئېتىقادىمىزدا ئاللا تائالا بۇنىڭكى ئەسلى ئاللا تائالا ئۆزى دارىنى چۈشۈرۈپ، يەنى مۇشۇنداق يارىتىپ، مانا كېسەلنى، ئۇنىڭغا قارىتا نېمە قىلغاندىكىن، دارىنى قىلغاندىكىن، يەنى بۇنى ئەسلى ماھىيەتتە ئاللا قىلدى. لېكىن سەۋەبىي دۇنيا بولغاندىكىن، بىز ئۇ بىۋاسىتە ئۇ قىلماي، ئاللانىڭكى نېمە بىلەن، رەھمىتى بىلەن، ئاللانىڭ مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇلۇشى بىلەن، شۇنداق ئۇ ماددىنىڭ ئۆزىدە شۇ كېسەلنى يوقىتىدىغانغا بىر خىل نېمە قىلغان ماددا، يەنى بىر خىل ئېلېمېنت، ئاشۇنداق بىر نەرسە-كېرەكنىچۇ ئۇنىڭ ئىچىگىچۇ قويغان. ئۇنداق بولغاندىكىن، ئۇمۇ ئاللا تائالانىڭچۇ قىلغان نېمىسى بولىدۇ. مانا مۇشۇنداق قىلساق، ئۇ چاغىمىزدا بىزنىڭكى ئىمانىمىزغا نېمە ئەمەس، ئۇ زىچۇ ئەمەس. ئەمما بىۋاسىتىنىڭ ئۆزىدە، مانا ما دارا ياكى ئا نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئاشۇنىڭ ئۆزى شىپا قىلىدۇ دېسەك، بۇ دېگەندەك نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. بۇنداق دېگەندەك چۈشىنىپ قالساق، ھەم ئۇنداق توغرىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالانىڭكىن پۈتكۈل نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ھەممىنى مانا ئۆزى ياراتقاندىكىن، شۇنىڭ ئىچىدە بىر ئاغرىپ قېلىش ۋە ئۇنىڭدىن ساقىيىش، ساقايغاندا ساقىيىش، ساقىيىشتىن ئىبارەت بولغان ھېلىقى دارىنىڭ ئىچىدە شۇ كېسەلنى يوق قىلىدىغان، ئۇنىچۇ، ئۇنى بىتەرەپ قىلىدىغان ئاشۇنداق خۇسۇسىيەتنى قىلىشتىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىمۇ ئاللا نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ھەم ئۇ نېمە؟ ئۇ بىر تەقدىر. قانداقكى، مانا بۇ داۋالىنىشنىڭكى ئۆزى، مانا كېسەل بولۇشنىڭ ئۆزى بىر تەقدىر بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ كېسەل بولغان ئادەم ئۆزى بۇ كېسەل ساقىيمەن دەپ مېڭىش، شۇنىڭدەك دوختۇرنىڭ قېشىغا بېرىپ، ئۇنىڭكى دارىسىنىڭ ئۆزىنى تېپىپ، ئۇنى يېيىش، بۇمۇ نېمە؟ بىر تەقدىر. بۇمۇ نېمە؟ تەقدىرچۇ بولىدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. مانا بۇ ئېتىبار بىلەن جەزمەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلساق بولىدۇ، ئەنە داۋالانساق، بىزنىڭكى تەۋەككۈل قىلىش. يەنى بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ھەر قانداق ئىش بولغان بولسا، بىز ئاللاغا تەۋەككۈلچۇ قىلىمىز دەيدىغان ئاشۇنداق نېمىمىز بار، ئىشەنچىمىز بار. لېكىن بۇ ئىشەنچنىڭكى ئۆزىگە، بۇ خىل تەۋەككۈلگە بىزنىڭكى ئا قىلغان نېمىمىز، داۋالانغان ئۆزى نېمە كەلمەيدۇ، تەۋەككۈلنىڭ ئۆزىگە زىچۇ كەلمەيدۇ. ئەمدى يەنە ئادەملەرنىڭكى ئۆزىدە، تەبىئىتىنىڭكى ئۆزىدە ئىككى خىل نەرسە بولۇپ، بىرسى ئاپتوماتىك ھالەتتە بەدەننىڭ ئۆزى ئۆزىنىڭكى دارىسىنى ئۆزى تاپىدۇ. مەسىلەن، قورسىقى ئېچىپ كەتسە بىر نەرسە يېيىش، شۇنىڭدەك ئۇ ئۇسساپ كەتسە سۇ ئىچىش دېگەنلىكتەك، ياكى بىر نەرسە يېگۈسى كېلىپ كەتسە، مەسىلەن، ئاياللار سېزىك بىر نەرسە قىلسا، ئاپتوماتىك ھالەتتە بەدەننىڭ ئۆزى ئۇنى تارتىدۇ. تارتقاندىن كېيىن ئۇنىچۇ قىلمىسىچۇ بولمايدىغانكەن. بۇ قىلىش ئارقىلىق نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ بۇ كېسەللەرنىڭ ئۆزىنىچۇ داۋالايدىغانكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ داۋالىنىش ئۆزى ئەنە قالغان باشقا ماددا، باشقا ئۆسۈملۈكلەرنىڭ ئىچىگە ئاللا تائالا بۇنى قويغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ئېتىبار بىلەن ئۇنى تېپىپ چىقىپ، تەجرىبە نېمە قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن تەتقىق قىلىش ئارقىلىق بۇنى تېپىپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ساقايغان بولىدۇ. ساقايغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئەمەلىيەت ئۈچۈن بولىدۇ. ئەمما ئۇنداق دېگەن بولسا، ئەمىسە جىق كېسەللەرنىڭ ئۆزى بەزى ۋاقىتتا ساقايمايدىغۇ دېسە، نېمە ئۈچۈن ساقايمايدۇ؟ ساقايمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىسنىڭ مەزمۇنى توغرا ئەمەسقۇ دېسە، بۇ توغرا ئەمەس. نېمىشقا؟ چۈنكى بۇ ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ گەپنى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئۇ ھەق، بۇ راست. لېكىن ئۇ كېسەلنىڭكى ئۆزى ئۇنى ساقايماسلىقى ياكى ئۇ دوختۇرنىڭكى ئۆزى ئۇ كېسەل دارىنى بېرىپ ئۇنى ساقايتالماسلىقىنىڭ ئۆزى بۇ نېمىدىن چىقىدۇ؟ بۇ ئىشنىڭكى ئۆزى دوختۇرنىڭ ئۆزى، كېسەلنىڭ ئۆزى ئەينەن نېمىدىن پەيدا بولدى، قەيەردىن، نېمە كېسەل، ئۇنى ئۇقالماسلىق. ئىككىنچىسى، شۇ كېسەلنىڭ ئۆزىگە قايسى دارىنىڭ ئۆزى، قايسى ماددىنىڭ ئۆزى يا قايسى ئۆسۈمنىڭ ئۆزى پايدا قىلىدۇ، ئۇنىچۇ ئۇقالماسلىق. ئۇقالمىغانلىقتىن بۇنىڭدا ھەر بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزى قانداق مانا ۋۇجۇدقا كەلسە، ئۇنىڭكى مۇئەييەن ئۆلچىمى بولغاندەك، مانا بۇ كېسەلنىڭ ئۆزى ساقىيدىغان دارىنىڭكى ئۆزى جەزمەن نېمە بار؟ بۇنىڭدا قارىتا مانا ئۆلچەمچۇ بار. شۇ ئۆلچەم ئاندىكى يەتسە، ئاندىكى ئۇ دارىنىڭ ئۆزى شۇنى تاپسا، ئاندىكى ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇ ساقايدىغان. بولمىسا چىقمايدۇ. قانداقكى ئىنساننىڭكى پۈتۈن بەدەنلىرى، قالغان مەخلۇقاتلارنىڭ ھەممىسىنى ئاللا تائالا مۇشۇنداق «الذي قدر فهدى» دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، «ۋە ئىننا خەلەقنا بىكۇللى شەيئىن بىقەدەر» دېگەن ئايەتكە ئاساسەن ھەممىنىڭكى نېمىسى بار؟ بىر خىل ئۆلچەم بار. شۇ ئۆلچەمگە يەتسە، ئاندىن كېيىن بۇ دارىنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئۇ كېسەلگە نېمە قىلغان گەپ، ئۇنى پايدا قىلغان گەپ. ئۇنى ئەمدى تاپسىمۇ، لېكىن ئۆلچەمگە يېتىشتۈرەلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دارىنىڭ ئۆزى ئۇ ئادەم كېسەلگە پايدا قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ پايدا قىلمايدۇ. شۇڭا ياساۋاتقان دارىنىڭ ئۆزى گرام، مانىدىن مانچە گرام، ئانىدىن مانچە گرام، مانىدىن مانچە گرام دەيدۇ. ھەممىسىنى ئوخشاش قىلسا بولمامدۇ؟ ئۇنداقچۇ قىلمايدۇ. بۇ تەجرىبىگە ئاساسەن تىپ، تېبابەت، مانا مۇشۇ ئالىملىرىمىزنىڭ ئۆزى، مۇشۇ كىشىلەر مۇشۇ ئىشنى نېمە قىلغان، ئۇنى تېپىپ چىققان. مۇشۇ بول. بۇ ساقايماسلىق سەۋەبى ھېچقانداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنىڭكى يالغانچىلىق ياكى ئۇ ئەمەلىيەتكە ئۇيغۇنچۇ ئەمەس دېگەنلىكتەك ئىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. مانا ئۇ راست، جەزمەن مۇشۇنداقچۇ بولىدۇ. لېكىن مانا ھازىر دېگىنىمىزدەك يا دىياگنوز قويغان دوختۇرنىڭ ئۆزى كېسەلنىڭ ئۆزى ئەينەن تاپالمىغان گەپ، يا بەرگەن دارىنىڭ ئۆزى توغرىچۇ، ئۇنى ما دارىنى بەرسەك بولىدۇ دەپ ئۇنى ئۇقالمىغان گەپ، ياكى شۇ دارى بولسىمۇ جەزمەن ئۇ دارىنىڭكى نېمىسى، شۇ تەسىر قىلىش كۈچىنىڭكى ئۆزىگە مەلۇم شەرتلىرى بار، مەلۇم بىر ئۆلچەملىرى بار. شۇ ئۆلچەمگە ئاساسەن ئۇ دارىنىڭ ئۈچۈن ياسالمىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ كېسەلنىڭ ئۆزى نېمە بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقايمايدۇ. ساقايمىغاندىن كېيىن، ھە، مانا مۇشۇنداقچۇ بولماپتۇ دەيدۇ. مانا ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە، مەسىلەن، راك كېسەل، ئۇ كېسەل، بۇ كېسەلنىڭكى ئۇنىڭكى شىپاسى يوق دەيدۇ. ئۇنداقچۇ ئەمەس. جەزمەن ئۇنى تەتقىق قىلسا نېمە بار؟ شىپاسى تېپىلىدۇ. ئۇنىڭ دارىسى تېپىلىدۇ. مانا ئۇنى قاتىمىز ھازىر، مانا بەزى بۇرۇننىڭكى ئۆزىدە 20، 30، 50 يىلنىڭ ئالدىدا مانا دارىسى يوق دېگەن ئاشۇ كېسەللەرنىڭ ئۆزىنىمۇ ھازىر دارىسى چىقىپ، ئۇ داۋالىنىۋاتىدۇ. نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنى داۋالىنىۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەق. ئانداق بولغاندىكىن، مۇشۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر نېمە قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن ھەر قانداق بىر كېسەلنىڭكى دارىسى بولغاندىكىن شۇ يەرگە توختاپ قالدى مايلىسا. لېكىن باشقا رىۋايەت ھازىر دېگىنىمىزدەك داۋالىنىڭلار. مەن كېسەل بولۇپ قالدىم دەپ ئۇنداقچۇ تۇرماڭلار. چۈنكى كېسەل بولۇشنىڭ ئۆزى بىر ئىنسان ئۈچۈن، بولۇپمۇ بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن لايىق ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى كېسەل بولۇپ قالدىم، ئاغرىپ قالدىم دەپ مىشىلداشنىڭ ئۆزى بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن توغرا ئەمەس بولۇپ، چۈنكى مۇئمىن مۇسۇلمان دېگەن مانا ئاللا تائالاغا ۋاكالىتەن قىلىدىغان، ھەرىكەت قىلىدىغان كىشى بولغاندىكىن رەسمىي جانلىق كۈچلۈكچۇ بولۇشى كېرەك. ھەممە نەرسىنىڭ ئالدىدا مىجىلىپ ئۇنداق ئولتۇرسا، بۇ ئىمانغا لايىقچۇ ئەمەس. مۇسۇلمانلىق نېمە ئەمەس؟ لايىقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن سىلەر بۇ نېمە قىلىڭ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، داۋالىنىڭلار دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا شۇ ئاخىرەتنىڭ ئۆزىدە، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا 70 مىڭ دانە نېمە بار؟ ئىنسانلار بار، بۇلارنىڭ ئۆزى سوراقسىز دوزاخقا نېمە، جەننەتكە كىرىدۇ دەيدىغان نېمە بار؟ پەيغەمبەر ھەدىسى بار. ئۇلار كىم ئۇ؟ ھېچقانداق بىر داۋالانمىغان، ھېچقانداق رۇقيا ۋاكى ئانداق مۇنداق بىر ئىشنى قىلىمەن دېمىگەن ئادەملەر دېدى. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنىڭغا سەبرى قىلىپ، شۇنىڭغا چىداپ، ئاشۇنداق قىلالىسا، جەزمەن مانا ئۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. ئۇ نېمە ئۇ؟ باشقا بىر نېمە ئۇ مەسىلە. ئەمدى قېرىپ كېتىشنىڭ دارىسى يوقكەن. قېرىپ كېتىشكە ھېچقانداق دارى يوق. چۈنكى بۇ بىر قانۇنىيەت. بۇ ئىنساندا ئەمەس، ئىنساندىن باشقا بارلىق جانلىقلاردا بولىدىغان نېمە بۇ؟ تۈزۈم. بىر قانۇنىيەت. شۇنداق بولمىسا شۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى مانا ئاياللارنى، بولۇپمۇ ئاياللارنى ئالداپ مۇشۇنداق قىلىۋاتقان، مۇشۇنداق نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. ئانداق قىلسىڭىز چىرايلىق بولىسىز، مۇنداق قىلسىڭىز ياشىرىسىز دەپ، مانا ھەر خىل مۇشۇنداق قاقتى-سوقتى قىلىدىغان، شۇ ئاياللىرىمىزنىڭكى ئۆزىنى مۇشۇنداق مانا بوزەك قىلىدىغان، ئاراندا تاپقان پۇلنىڭ نېمىسى ئاشۇنداق سۇغۇرۇپ ئېلىپ، مۇشۇنداق قىلىدىغان نېمە بار، ئىشلارچۇ بار. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ بۇنىڭكى يۈزىنى تارتتۇرۇپ، ئۇندىن كېيىن كىچىككىنە بىر ئىشنى قىلىپ، ئاشۇنداق ھازىرقى بىر 2 مىنۇتتا ئانداق قىلغان بىلەن يەنە قانداق بولىدۇ يەنە؟ چۈنكى ئىنساننىڭكى تۇغۇلۇشى بىلەن ئاسمان زېمىننىڭ يا قۇياش بىلەن ئاينىڭكى ئايلىنىشى بىلەن بەدەننىڭكى ئۆزى جەزمەن ھەرىكەت قىلىپ، ئاپتوماتىك ھالەتتە مېنى كىچىكلىك، ياشلىق، قېرىلىق دېگەندەك بۇ باسقۇچنى ئۆتىدۇ. شۇنىڭ بىلەن بەدەندىكى بۇ نېمىلەر، ماددىلار ۋە ئېلېمېنتلار ۋە ھۈجەيرىنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە بۇ قېرىيدۇ. قېرىغاندىن كېيىن ئاللا مۇشۇنداق بەركەتكەن. بولمىسا، كىچىك بالا يەۋاتقان يېمەكنى، چوڭلار يەۋاتقان يېمەكنى، ياشلار يەۋاتقان يېمەك، باشقا نەرسە پايدىغان ھەممە ئادەم ئوخشاش ئالىدۇ. ئوخشاش ئېلىپ، مانا ياشلار ئوبدان يەيدىغان، قېرىپ قالغان ئادەم ناچار يەيدىغان ئەمەس. تېخى ئۇ ئادەمنىڭ جىق شۇ يەيدۇ، تېخى ئوبدان يەيدۇ. يەنە ئاشۇنداق بولسىمۇ، يەنە قېرىپ ماڭىدىغان گەپ. بۇ ئەمدى. ئەمدى ئۇنى مەن ياشارتىمەن دەپ، يۈزىنى ياكى قېشىنى ياكى مۇشۇنداق ئىڭىكىنى ياكى بولمايدۇ، قاپىقىنى ئۇنداق قىلغان بىلەن، يەنە باشقا تەرەپتىكى ئەزالارنىڭ ئۆزى نېمە ئۇ؟ يەنە بىر يەردە چېلىپ قالىدۇ. قېرىلىق ھەممە ئادەم ئۆزىگە داڭلاپ قويۇش، شەيتاننىڭ ئۆزى، ۋاي، مەن ياش بولۇپ كەتكەن ئوخشايمەن دېگەن بىلەن مېڭىش تۇرۇشى، بەدەن تۇرقى، بەدەننىڭكى سىيماسى دېگەندەك بۇ يەردە ئۇقۇلۇپ قالغان گەپ. شۇڭا مۇنداق قاراپ ئوقۇدى ئەمدى كۆزى مۇنداق قالغان بىلەن. ۋاي، مەن ياش بولۇپ كەتتىم دېسە، ئۆزىدىكى شەيتان نېمىسى بىلەن ئالدىنىپ، مانا، ھېلىقى ئاللا تائالا قۇرئانى كەرىم ئايەتتە دېگەندەك، شەيتاننىڭ قىلىقى بۇ. مانا بۇنداق قىلىش ئارقىلىق ئۇنداق قىلىشقا، ئۇنداق قىلىپ قالساق ئۇچۇ بولمايدۇ. بىكار، بىكار ئىسراپ. ئەمما ئۇنىڭدا بىر كېسەل باركەن، يا جاراھەت باركەن، ئۇ نېمە قىپتۇ، پەيدا بولۇپ قاپتۇ. ياكى بولمايدۇ، سەل مادىغاراق ئىكەنمىز، مەن بۇ ئېرىمنىڭكى ئالدىدا بۇ باشقا ئادەمنى نېمە قىلمىسۇن، مەن ئېرىم ئۈچۈن قىلىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا ئېرى رۇخسەت قىلغان بولسا باشقا گەپ. بابۇن. ئەر كىشى ئايالنى ياكى ئايال كىشى ئەرنى داۋالىسا بولامدۇ؟ دەيدۇ ئەمدى. يۇقىرىقى مانا ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر كېسەل بولغان بولسا، ئۇنىڭكى دارىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ داۋالىنىدۇ دېگەندىن كېيىن، داۋالىنىش جەھەتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى قېشىغا ھەر بىر ئائىلىنىڭكى ئۆزىنىڭكى دوختۇرى ھەممە نەرسە بولمايدۇ. بۇ بىر ئېھتىياج. ئېھتىياج بولغاندىن كېيىن جەمئىيەتتىكى ئىنسانلارنىڭ ئېھتىياجىنى ھەممىنى بىر ئىنسان بىر ئۆيدە بىر ئائىلىنىڭ ھەممىسى قىلىپ بولالمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دوختۇر بولۇش، مانا نېمە قىلىش، داۋالىنىش دېگەن گەپنىڭ ئۆزىنى، دارى بېرىش دېگەن گەپنى ئۇ قىلىپ بولالمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئەر كىشىنىڭكى ئۆزى ئايالنى، ئايال كىشىنىڭكى ئۆزى ئەر، ئايال كىشىنىڭ ئۆزى مانا ئەرنى مۇشۇنداق داۋالىسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئۇنداق بولغاندىن كېيىن بولامدۇ، بولمامدۇ دېيىش ئۈچۈن سىز تۆۋەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىگە قاراڭ دەيدۇ ئەمدى. رۇبەيئە بىنتى مۇئەۋۋىز ئەفرا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ رۇبەي، بىر بىز مانا غازات قىلدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە بىزمۇ غازات قىلدۇق. نېمە قىلدۇق؟ بىزمۇ غازات قىلدۇق. يەنى غازاتنىڭ ئۆزىگە بىزمۇ ئۇرۇشقىچۇ، جىھاد قىلىپچۇ چىقتۇق. ئەمدى چىقىشنىڭكى نېمىسى؟ ئەسلى بۇ جىھادنىڭ نېمىسى؟ ئەر كىشىلەرگە نېمە ئۇ؟ پەرز. لېكىن شۇ جىھادنىڭ ئۆزى مانا ئومۇميۈزلۈك، يەنى ئومۇم نېمە؟ يەنى نەپىر ئام بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى ۋەتەننىڭ ئۆزىنى بېسىۋېپتۇ. ئەتراپىدىن دۈشمەنلەر باسىمىز دەپ يۈگۈرۈپ كېپتۇ. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە، خەتەر ھالەتكە چۈشكەن ۋاقىت ئۆزىدە، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، چوڭ كىچىك بولامدۇ، ھەر قانداق كىشىنىڭكى ئۆزى ئۇرۇشقا چىقىپ، جىھادقا چىقىپ، ئۆزىنىڭكى ئاشۇ ۋەتىنىنى، ئۆزىنىڭكى دۆلىتىنى، خەلقىنى، دۆلەتنىڭكى تېررىتورىيىسىنىڭكى ئۆزىنى قوغداش نېمە؟ ھەر بىر ئادەمگە، قېرى ياش، ئەر ئايال ھەممىسىگە پەرز. ئاندىن ئاۋۋالكى بۇ ئېتىباردا بولغان ئۇرۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىمىزدە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولغان؟ مۇداپىئە بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جىھادنىڭ نېمىسى؟ ھېچقانداق ۋاقىتتا يۈگۈرۈپ بىر يەرگە بېرىپ تاجاۋۇز قىلىپ ئۇنداق قىلغىنىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئايالنىڭكى ئۆزىمۇ دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز جىھادچۇ قىلغان. قانداق قىلدۇق؟ مانا سۇغۇرتتۇق قەۋمنى. يەنى يېمەك-ئىچمەك، سۇ ئەكىرىش، سۇ بېرىش دېگەنلىدەك بىر ئىشنى قىلدۇق. ئەمما قولىمىزغا قورالچۇ ئالمايتتۇق دېگەن گەپ. ۋە ئۇلارغا نېمە قىلدۇق؟ خىزمەت قىلدۇق. يەنى ئۇلارنىڭكى خىزمەت قىلدۇقكى، يەنى ئۇلار يارىدار بولۇپ قالغان بولسا، جاراھەت بولۇپ قالغان بولسا، مانا ئۇلارنى تۇتۇپ، جاراھىتىنى، قېنىنى ئېتىپ، مانا دارى قىلسام مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ يۇيۇپ، مانا مۇشۇنداق خىزمەتنىچۇ قىلدۇق. مۇشۇ ئىشنىچۇ قىلدۇق. ۋە قايتۇردۇق بىز ئۆلگەن كىشىلەرنىڭكى ئۆزىنى ۋە جاراھەتلەنگەن كىشىلەرنىڭ ئۆزىنى مەدىنەگىچۇ قايتۇردۇق. ۋاي، ما جاراھەتلىنىپتۇ، ما مانا ئېغىر يارىلىنىپتۇ، بۇ ماڭالمايدىكەن، دەرھال مەدىنەگە ئەۋەتىلىڭ دەپ بىز مۇشۇ ئاياللار مۇشۇ ئىشنىچۇ قىلدۇق دەپ مانا رۇبەي دېگەن گەپ ئايالنىڭ ئۆزى، يەنى رۇبەي دېگەن مۇشۇ ئايالنىڭ ئۆزىچۇ مۇشۇ گەپنىچۇ دېدى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ئاياللارمۇ جىھادقا چىقىپ، شۇ جىھادنىڭ ئۆزىدە ئاش ئىشلارنىچۇ قىلغان. ئەمدى ئاياللارنىڭكى چىقىشىنىڭ ئۆزىدە كىتاب جىھادى دەپ ئۆتۈلدى. ئاياللارنىڭ چىققان، ئەر بىلەن چىققان ۋاقتىدا جەزمەن ئەرلەرنىڭ ئۆزى كۈچلۈك، يەنى ئۇلار كۈچلۈك بولۇپ، دۈشمەندىن غەلىبە قىلىدىغان مۇنداق بىر ئىشەنچ بولسا، ئۇ چاغدا مەغلۇپ بولغان ئۇنداق ئەمەس، يىراق ئۇنداق جاپا نېمە ئەمەس، ئۇ چاغدا چىقسىچۇ بولىدۇ. بولمىسا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باشقا ۋاقىتتا نېمە قىلىش بولمايدۇ، ئاياللارنىڭكى، كىچىك بالىلارنىڭ بۇ ئۇرۇشنىڭ ئۆزىگە ئېلىپ چىقىشقىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئايالنىڭكى ئۆزى دەيدىكىن، بىز ئۇلارغا خىزمەت قىلدۇق دېدى. خىزمەت قىلدۇق دېگەن نېمە گەپ؟ يەنى ئۇلار ئاغرىپ قالسا، ماڭالمىسا، ئوق تەگسە، مۇشۇنداق قىلىچ تەگسە ياكى بولمايدۇ، نەيزە تەگسە، ئاشۇنداق بولۇپ كەتسە، بۇنىڭ خىزمىتى قىلدۇق دېگەن گەپ، داۋالايتتۇق. بىز نېمە قىلدۇق؟ بىز داۋالايتتۇق. داۋالايتتۇق دېگەن گەپنىڭ نېمىسى ئاندىن كېيىن نېمە بۇ؟ ئۇلارنىڭكى مەيلى بەدەن، بەدەننىڭكى ئۈستىدە مەسىلەن كىم كېچەك بولسا ئۇنى تۇتۇتۇق، گەپ قىلىتۇق، ئۇنى دارى قالاپ، مۇنداق بىر كەلسە ئۇنى سىلايتۇق، لاتتىدان، قولىمىز مۇشۇنداق بەزى ۋاقىتتا تېگىپ قالدى دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ زۆرۈر. ئۇنداق بولغاندىكىن ئەرنىڭكى ئاياللارنىڭكى ياكى ئاياللارنىڭكى ئەرنىڭكى بەدىنى ئادەم مۇنداق تۇتۇشىنىڭ ئىگە. بۇنىڭكى ھېچقانداق ۋاقىتتا يات ئەرنىڭكى، يات ئايالنىڭكى بىر يەرگە كىرىپ، ئۇنداق بىر يەرنى تۇتۇشۇپ قېلىپ، ئۇنداق تۇتۇپ قېلىشنىڭ نېمىسى ئۇ؟ مانا ئۇ نېمە؟ ھارام. لېكىن زۆرۈرەت بولۇپ كەتتى مۇشۇنداق. ئۇ چاغنىڭ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزى دەيدىكى، بىز ئايال ئەرلەرنى مۇشۇنداق قىلدۇق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەرلەرنىڭكى ئاياللارنىڭكى خىزمەت داۋالاش ئۆزىچۇ دېسە يوق. بۇ نېمىدە ھەدىستە، لېكىن ئانداق، لېكىن ئايالنىڭ ئۆزى ئەرگە خىزمەت قىلىش بۇ دۇرۇس بولغان بولسا، ئۇنداق بولغاندىكىن ئەرنىڭكى ئۆزىمۇ ئاياللارنى نېمە قىلسا، داۋالىسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچە چىقىدۇ بۇ يەردە. ئەمدى ئەرنىڭكى ئۆزى ئاياللارنى داۋالاشنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇ كېسەلنىڭ ئۆزى بۇ نېمە ئىكەن، ئۇ ناھايىتى مۇھىم بىر كېسەلكەن. يا خەتەر ھالەتكە كېلىپ قاپتۇ. ئۇ يەردە ئاياللاردىن داۋالايلى دېسەك، ئايال دوختۇر دېسەك، ئايال دوختۇرچۇ يوق. يوق ۋاقىت ئۆزىدە شۇ ئەرنىڭكى قېشىغا بېرىپ، ئەر بار دوختۇرخانىنىڭ قېشىغا بېرىپ، شۇ دوختۇرلۇق ئەرلەرنىڭ ئۆزى شۇنداق نېمە قىلسا بولىدۇ، داۋالانسا بولىدۇ. نېمىسى قىلسا بولىدۇ؟ داۋالانسا بولىدۇ، لېكىن زۆرۈرەت، ئەز-زەرۇرەت تۇبىھۇل مەھزۇرات دېگەندىكىن، بۇنىڭغا قارىتا زۆرۈرەتكە ئاساسەن، شۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئايالنى، مەسىلەن، تەكشۈرۈش، ئۇنداق مۇنداق قىلىش جەھەتتە بۇ زۆرۈر. زۆرۈر بولغاندىكىن قولى ئۇ يەر بۇ يەرگە تېگىپ كەتسىچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، مۇھىم جايلىرى، يا ئۇ يەر بۇ يەرنىڭ ئۆزى قارىسىچۇ بولىدىغان گەپ. بۇ شەرئىيدىن بۇنى نېمە قىلدى؟ بۇنى رۇخسەتچۇ قىلدى. ئەگەر بۇ ئەرنىڭكى ئورنىدا يەنە بىر ئايال بولغان بولسا، ئايالنىڭ قېشىغا بارسۇن. ئۇ يەرگە بارغىنى نېمە ئۇ ئەپزەل؟ بىكار ئۇ نېمە قىلماي، ئەر كىشىنىڭ قېشىغا نېمە ئۇ بولمايدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئەر يوق ياكى نېمە يوق، نېمە ئايال دوختۇر يوق، ھەممىسى ئەرلەركەن. ياكى ئەرلەرنىڭ نۆۋىتى كېلىپ كەپتۇ، يا باشقا دوختۇرخانا نېمە يوق، ياكى بىر قىيىنچىلىق ئەھۋاللار بار. ئۇ چاغدا ئايالىنى تۇغدۇرامدۇ يا بىر ئىش قىلامدۇ، ئۇ چاغدا زۆرۈر بولغاندىكىن زۆرۈر ئېتىبار بىلەن بۇ نېمە بولىدۇ، ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. مانا بۇ ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى كىتابىدا سەھىھ بۇخارىي دېگەنچۇ گەپ بۇ مانا. مەن تەقۋا بولۇپ كەتتىم دەپ، ھە؟ ئاشۇنداق ھازىرقى دەۋرىمىزدىمۇ ئاشۇنداق قىلىدىغان بەزى نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. بۇ نەدىن تاپىدۇ بۇ گەپنى؟ شۇ گەپنى دېگەن ئادەملەر بۇ مۇشۇنداق سەھىھ بۇخارىي دەۋاتقان قۇرئانى كەرىمدىكى ئىككىنچى كىتابنى ئورنىدا تۇرۇۋاتقان مۇشۇ كىتابنى ئوقۇمامدۇ بۇ ئادەملەر؟ نەدىن كىرىپ قالىدۇ مۇشۇنداق خاتا، مۇشۇنداق قىڭغىر پىكىرنىڭ ئۆزى؟ بابۇن ئەششىپائۇ فى سالاسىن. شىپا ئۈچ نەرسىدە بولىدۇ دېگەن مۇشۇ بابنىڭ ئۈستىدىكى نېمىدۇر، مۇشۇنىڭ مەزمۇنى ئۈستىدىكى نېمىدۇر، بۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم ئاغرىپ قالسا، يەنى ئاغرىقنى ساقايتىشنىڭكى، يەنى شىپا تېپىشنىڭكى نېمىسى ئۈچ خىل ئۇسۇل بار دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر مۇشۇنداق دېگەن دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئابباس. مانا شىپا تېپىش ئۈچ نەرسىدە بولىدۇ. ئۈچ نەرسىدىن بولىدۇ، بولىدۇ. بىرىنچىسى، شۇربەتۇ ئەسەلىن. ھەسەلنى ئىچىش بىلەن بولىدۇ. يەنى ھەسەلنى، بۇ ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە ھەسەلنى بىز يەيدۇ دەيمىز، ھەسەل يەيدۇ دەيمىز. بۇلار سۇنى ئىچكەندەك ئۇنداق، مانا ئىچىدۇ دەپ قارايدىكەن. ئىشلىتىدىكەن بۇ ئۆدەت، ئۆرپ-ئادەت شۇ ئەمدى. بىز نېمە قىلىمىز ئۇنى؟ ھەسەل يەي دەيمىز. يەنى ئۈچ نەرسىنىڭكى بىرسى ھەسەل يېيىش. يەنى ھەسەل يېيىش ئارقىلىق بىر ئادەم كېسەل بولۇپ قالغان بولسا، شۇ كېسەلنىڭ ئۆزى ساقايدىغان نەرسە نېمە؟ ھەسەل. نېمە؟ ھەسەل. ئىككىنچىسى، شەرەتەتۇ مىخجەن. ئەمدى ھىجامەت قىلىدىغان بىر ئالەت بار. لوڭقايۇ دەيدىغان، يەنى تىغ بىر نەرسە دەيدىغان، بۇ نېمە دەيدۇ؟ مىھجامۇن دېگەن ئىسىم ئالەت. ئانداق بولغاندىكىن ئىسىم ئالەت، يەنى ھىجامەت قىلىدىغان بىر ئالەت بار. شۇ ئالەتنىڭكى نېمىسى ئۇ؟ جىجىشى. شەرەت دېگەن گەپنىڭ ئۆزى مۇنداق بىر نەرسە جىجىپ، مانا مۇنداق قىلغان بولسا، بەدەننى ئۇ يەر، يەنى مانا ھىجامەت قىلسا، ھىجامەت قىلسا نېمە قىلىدىغان؟ يەنى شۇ قىسىق نېمە قىلغاندا بۇنداق قان چىقىرىمەن دەپ جىجىيدۇ ئەمدى. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ شەرەت. شۇ دەيدۇ. يەنى ئىككىنچىسى، مۇشۇنداق ھىجامەت قىلىش ئارقىلىق بەدەندىكى مۇشۇنداق پاكىز بولمىغان قاننى نېمە قىلىش، ئۇنى چىقىرىۋېتىش بىلەن بولىدۇ. بۇ بىر. ئىككى. ئۈچىنچىسى، ئوت بىلەن داغلاش. يەنى ئوت بىلەن ئوت قىزىتىپ، ئۇ جاينى ئۆزى نېمە قىلىش، ئۇنى يا كۆيدۈرۈش ياكى قىزىتىپ ئۇ يەرنى شۇ توختىتىش. مانا مۇشۇنىڭ بىلەن بولىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ گەپنى ئۈچ خىل مۇشۇ نەرسە بولىدۇ دېگەننىڭ ئۆزىدىن، بۇ پەقەت مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقىنى، يەنى ئومۇميۈزلۈك مۇشۇ داۋالىشىشنىڭكى ھەم ئۇنىڭكى ساقىيىشنىڭكى ئومۇمىي چوڭ تەرەپ، ئانا ئاساس تەرەپكە قارىغان ۋاقىتتا ئۈچ خىل دېگەن گەپ، ئۈچ تەرەپكە بۆلۈنىدۇ دېگەن گەپ. يەنى بەزەنلىرىنىڭ ئۆزى، يەنى مۇشۇنداق ھەسەلدەك، مۇشۇنداق نەرسىنى يېيىش ۋە ئىچىش ۋە ئۇنىچۇ، مانا يېيىش بىلەنچۇ ۋۇجۇدقا كېلىدۇ. ئۇنىڭكى بىرىنچى تىپى نېمە؟ ھەسەل دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇ ھەسەل بىلەن بولىدۇ دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا ھەسەلنى ئارىلاشتۇرغان ھەر خىل مەجۇن، ھەر خىل نېمىلەر بار، دارىلارچۇ بار. بۇ دېمەكچى. يەنى بۇ ئاساس شۇ دارى، شۇ خىل دارىغىچۇ كىرىدۇ. شۇنىڭ بىلەن ساقىيدۇ بەزى ئادەملەر. يەنە بەزى ئادەملەر بار، ئۇنىمۇ بەدەننىڭكى ئۆزى، مانا بەدەننىڭ ئۆزى، قاننىڭ ئۆزى، مانا ئاشۇ قاننىڭ ئۆزىدە ھەر خىل ئاشۇنداق مىكروب، ئاشۇنداق بۇزۇق قاننىڭ ئۆزى ئۇ يەردە، يەنى پاسكىنا بىر نەرسىلەرنىڭ ئۆزى ئۇ قاننىڭ ئىچىدە، تومۇرنىڭ ئىچىدە بولۇپ قېلىپ، قائىدىلىك يېمەك، ئىچمەك، بىر نەرسىلەرنىڭ ئۆزى دىققەت قىلماي، شۇنىڭ بىلەن ئۇ يەردە پاسكىنا نەرسە، مىكروبنىڭ ئۆزى ئۇ يەرگە كىرىپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى سەۋەبى بىلەن بەدەننىڭ ئۆزىدە بۇ نەرسە ئاۋۇپ، ئاندىن كېيىن سەپرا ۋە ھاكازا دېگەندەك ئاشۇنداق مىجەزىمىز ئۆزگىرىپ، ئاندىن كېيىن قان بېسىمى ۋە ھاكازا بولۇپ، بۇ ئىش بولىدۇ. بۇ ئىش بولغاندىن كېيىن شۇ بەدەننىڭ ئىچىدىكى ئا نەرسە-كېرەكنى چىقىرىۋېتىش كېرەك. ئۇنى چىقىرىۋاتقاندىن كېيىن ئاندىن كېيىن قاننىڭ ئۆزى ساپ بولىدۇ. ساپ بولغاندىن كېيىن بەدەننىڭكى ئوزۇقى نېمىدىن ئېلىنىدۇ؟ قاندىن ئېلىنىدۇ. قاندىن ئېلىنغاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ ئادەم نېمە بولمايدۇ؟ كېسەل بولمايدۇ دېگەن گەپ. ئىككىنچىسى، بۇ قاندىن، بۇ كېسەل بولۇپ قالغان بەزى ئادەمنىڭ ئۆزى، بەدەننىڭ ئۆزىدىن، مەسىلەن، قان چىقىپ كېتىپ، ئەسلى قاننىڭكى نېمىسى، ئاللا تائالا تېرىنى نېمە قىلىش ئارقىلىق بۇ يەر قاننىڭ ئىچىنى، قاننىڭ ئۆزى بەدەننىڭ ئىچىدە ماڭىدىغان قىلغان. ئۇنداق ئۇنىڭ چىقىپ كېتىش ئىشى بار. توختىمايدىغان ئىشى بار. توختىمىسا ئۇ چاغدا قان دېمەك نېمە؟ ئۇ ھايات دېمەك. ئۇنداق ئۇنى، بۇنى توختىتىش ئۈچۈن نېمە بىلەن بولىدۇ؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزى بەدەننىڭ ئىچىدە يا ئۇ بۇ نەرسە ئۆسۈپ قالدى، يا چىقىپ قالدى، يا بىر نەرسە بولۇپ قالدى. شۇنداق قىلىش ئارقىلىق بۇنى داغلاشتىن ئىبارەت بولغان ياكى كېسىش ياكى ئوپېراتسىيە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ بىر شەكىلدىچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ. ئۇ چاغدا مانا بۇنىڭكى نېمىسى جىققۇ دېمەس. ئەمدى ئاساسەن مۇشۇ دائىرە بولىدۇ. بۇنىڭ ئىچىدە ھەر خىل تارماقلار بار. مەسىلەن، داغلاشنىڭ ئىچىدە ئوپېراتسىيە قىلىش، يىڭنە سېلىش، ئۇ بۇ بىر نەرسە، ھەممىسى مۇشۇ نەرسىچۇ ئىچىگىچۇ كىرگەن گەپ. يەنى مۇشۇنداقچۇ بولىدۇ دېدى. دەپ پەيغەمبەر شۇنداق دېدى كېيىن، توسىمەن مېنىڭكى ئۈممىتىمنى داغلاش دېگەن ئىشنىچۇ قىلىشتىن توسىمەن. چۈنكى داغلاش دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇنى كۆيدۈرۈش دېگەن گەپ بولىدۇ. كۆيدۈرۈش دېگەن گەپ، ئوت بىلەن كۆيدۈرۈش دېگەن گەپ. ھېلىتىن ئۇ دۇنياغا بولماي تۇرۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى، بەدىنىنىڭ ئۆزى كۆيدۈرگەن بولسا دېگەندەك ئوبدان ئىش ئەمەس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دەيدۇ. يەنى بولمىغان ۋاقتىدا ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، داغلاش بىلەن يا ئوپېراتسىيە بىلەن قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە، ئۇ دۇرۇس. مېنى كۆتەردى ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەدىسنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ كۆتەردى. يەنى ئابدۇللا ئىبن ئابباس دەپتۇ. لېكىن بۇ دېگەن بىلەن ئابدۇللا ئىبن ئابباس، ياق، مەن بۇ گەپنى مەن دېمىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. ۋە يەنە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى قۇممى، لەيسىدىن، لەيس بولسا مۇجاھىدتىن، مۇجاھىد بولسا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىپتۇ، ما رىۋايەتتە. ئېنىق ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى. نېمىدە؟ ھەسەل ۋە ھەجمىدە. يەنى ھەسەلدە، يەنى نېمە؟ داۋانىڭكى ئۆزى دارىلاشنىڭ ئۈچ خىل ئۇسۇلى بولىدۇ. ئۈچ خىل شەكىلدە. بىرسى ھەسەلدە دەپتۇ، يەنە بىرسى ھىجامەت قىلىش. بۇنىڭ بىلەنچۇ بولىدۇ دەپتۇ ئەمدى. داغلاش يوقكەن ما رىۋايەتتە. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، ئىككىنچى ھەدىس. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شىپا تېپىش ئۈچ خىل نەرسىدە بولىدۇ. يەنى بىر ئادەم ئاغرىپ قالغان بولسا، ئۇنىڭكى ساقىيىشلىكى ئۆزى ئۈچ خىل شەكىلدە بولىدۇ. ئۈچ خىل نەرسە بار، شۇنى قىلىش ئارقىلىق ئۇ ئادەم نېمە قىلىپ بولىدۇ؟ ئۇ يەردە شىپاچۇ تاپىدۇ. بىرسى شەرەتەتۇ مىھجەن. يەنى ھىجامەت قىلغان ۋاقتى ئىشلىتىدىغان ئەسۋاب بار، ئەسۋابنىڭ نېمىسى ئىشلىتىش ئارقىلىق ئۇنى جىجىش. نېمە قىلىش ئۇنى؟ شەرەت دېگەن گەپنىڭ ئۆزى مۇنداق بەدەننىڭ ئۆزى جىجىپ، مۇشۇنداقچۇ قىلىش. شەرەت دېگەن گەپ شۇنداق بولىدۇ. ئەمما شۇرت بولغان بولسا، ئۇ ساقچى دېگەن نېمىدە؟ مانا مۇداپىئە دېگەن ساقچى دېگەن مەنىدە. ياكى ھەسەلنى ئىچىشتە بولىدۇ، ياكى بولمايدۇ، ئوت بىلەن داغلاشتىچۇ بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا، مېنىڭ ئۈممىتىمنى مۇشۇ ئوت بىلەن داغلاش ئارقىلىق مانا داۋالايمەن دېگەن گەپنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنىڭدىنچۇ توسىمەن. ئۇ ئىشنىچۇ قىلمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. نېمىشقا؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، چۈنكى ئوتنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئازاب. دەيدۇ ئەمدى. ھەم ئۇ دۇنيادىكى دوزاخنىڭكى بىر نېمىسى بولغان بولىدۇ، بىر شەكىل بولۇپ قالغان بولىدۇ. لېكىن ئۇ يەر بارمايتۇ، بۇ دۇنيانىڭ دوزاخقا كىرىپ ئۇنىڭ ئازابىنى كۆرسە، بۇ دېگەندەك ئوبدان بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان، ئۇنى توسقان. ئەمدى توسقانلىقنىڭ ئۆزى قەتئىي قىلسىڭىزچۇ بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئەمما شۇنداق بولسىمۇ پەيغەمبەر مۇشۇنداق دېسىمۇ، مۇشۇنداق دەپ بەردى، لېكىن توسىمەن دېدى. لېكىن ساھابىلەرنىڭ ئۆزى، بەزى ساھابىلەرنىڭ ئۆزى ئاشۇنداق ئۇرۇش ئۇ يەر بۇ يەرگە بارغان ۋاقىتتا رىۋايەتتە بار. باشقا كىتاب جىھاد ھەم باشقا مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى. شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلغان؟ مەن داغلىغانتىم. مەن ئايالنى مانداق قىلغانتىم، مانداق قىلغانتىم دېگەنلىدەك ئاشۇنداق رىۋايەتلەرچۇ بار. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە مەن توسىمەن دېگەننىڭ ئۆزى كەسكىنچۇ ئەمەسكەن. يەنى ئۇنداق قىلمىغىنىچۇ ياخشى. ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسا، ئۇ چاغ ئۆزى ئۇنچۇ قىسچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئاشۇ يۇقىرى باشقا مۇھەددىس ئالىملارنىڭ قىلغان رىۋايەت ۋە ساھابىلەرنىڭكى ۋە ئۇنىڭدىن كېيىنكى تابىئىنلارنىڭكى مۇشۇ قىلىۋاتقان جىھادقا بېرىپ، جىھاد مەيدانلىرىدا ئاشۇنداق ئوق تېگىپ، يا قىلىچ تېگىپ، ياكى بولماي نەيزە سانچىلىپ، ئۇ چاغ قان توختىماي ئاندىن كېيىن داغلاپ، مانا، قىلغان نېمىلەر بار، ئىشلارچۇ بار. شۇنداق قىلىش ۋاقتى ئۆزى داغلاپ توختاتقان ئىش بار. ئۇنى ھېچقانداق بىر ئادەم ئۇنچە ۋاي مانداق دېگەن دېمىدى. دېمىگەندىكىن يەنە نېمە ئىكەن بۇ ماڭا زۆرۈر بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە باشقا بىر ئامال يوق. ئىككى خىل ئۇسۇل بولمايدىكەن. ئۇ چاغ ئۆزى قىسچۇ بولىدۇ دېگەن بولىدۇ، گەپچۇ بولىدۇ دەيدۇ. دەيدۇ. بابۇن. بابۇ داۋائى بىل ھەسەلى. بۇ داۋالاشنىڭكى، مانا، داۋالاشنىڭكى بابىدۇر ھەسەل بىلەن. مانا ھەسەل بىلەن داۋالاشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بابى بۇ دەيدۇ ئەمدى. مۇشۇ يېمەك ئىچمەكنىڭ ئىچىدە مانا بۇ ھەسەل ئەڭ نېمە ئۇ؟ شىپا. بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان ئاساسەن نېمە يوق؟ مانا باشقا نەرسە بولغان بولسۇن، بۇنىڭدا نېمە يوق؟ نەرسە شۇ، شىپا تاپىدىغان نەرسە شۇ يوق. شىفائۇن لىنناس دېدى. مانا فىھى دېگەندىكى زىمىرى مانا نېمە يانىدا دېسە، ئىمام بۇخارىي دەيدىكى، مانا ئاللا تائالا بۇنىڭكى بۇ ئايەتنىڭ بېشىدا بىز مۇشۇنداق ھەسەلنى نېمە قىلدۇق؟ مانا ھەسەل ھېرىسىنى نېمە قىلدۇق؟ مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ ئۇنىڭدىن بىر نەرسە چىقىرىدۇ بۇ ھەسەل. مانا بۇ ھەسەلنىڭ ئۆزى مەزمۇنى شۇ. بۇ ھەسەلنىڭ ئۆزىدە ئىنسانلار ئۈچۈن نېمە بار؟ شىپا بار دېدى. ئۇنداق بولغاندىكىن فىھىنىڭكى زىمىرى، مانا يا قۇرئانغا ئەمەس، بەزى ئالىملار قۇرئانغىمۇ يانىدۇ دەيدۇ. لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، بۇ يەردىكى زىمىرنىڭ ئۆزى يۇقىرىدا دېيىلگەن ھەسەل يانىدۇ. يەنى ھەسەلدە ئىنسانلار ئۈچۈن شىپا بار دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەسەلنىڭكى رەسمىي شىپا ئىكەنلىكىدە ھېچقانداق نېمە يوق، شەك-شۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئەڭ ياخشى دارى ھەسەل. ھەسەل بىلەن نېمە قىلىڭ؟ داۋالىنىڭ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى قىزىقتۇرتتى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھالۋا ۋە ھەسەلچۇ قىزىقتۇرتتى. بۇنى بىلگەندىن كېيىن مېنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەسەلنى ۋە تاتلىق نەرسىنى ناھايىتى شۇ ياخشى كۆرەتتى، دەيدۇ. ئەمدى ھەسەلنىڭكى پايدىسى ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇ تېبابەت كىتابلىرىدا ناھايىتى جىق دەيدۇ ئەمدى. سان ساناقسىز ھەممىسىدە. بۇ ھەسەلنىڭكى ئۆزى ئەرەب تىلىدا 100 ئەتراپىدا ئىسىم باركەن. شۇنداق مۇھىمكەن. ناھايىتى بەك، بۇ ھەسەلنىڭ ئۆزى بەك مۇھىم دەپ قارايدۇ بۇلار. مۇشۇنداق مۇھىم دەپ بولغاندىن كېيىن، ھەم قۇرئانى كەرىم مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ساختىكارنىڭكى ئۆزى ناھايىتى جىق. مۇشۇنداق ساختا ھەسەلنىڭ ئۆزىنى مۇشۇنداق ھەسەل دەپ ساتىدىغان مۇشۇنداق ئىشلار ھەر يەردىچۇ بار. چۈنكى بۇ ھەسەلنىڭكى پايدا ئىكەنلىكىنى قۇرئانى كەرىمدىن بۇنى ئۆگەنگەندىن كېيىن، شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم دېگەندىن كېيىن، مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى ھەسەلنى ياخشى كۆرىدۇ ئاپتوماتىك ھالەتتە. بۇنىڭكى ئەمەلىيەتتىمۇ شۇنداق نېمىسى بار، جىق نەرسىگە شۇ پايدىسى بار. بۇنىڭ نېمىسى بار؟ پايدىسى بار. بۇنىڭغا قارىتا ئاندىكى بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ بۇ كاززاپلارنىڭ ئۆزى ئاندىن يالغان ھەسەل، ھەر خىل جا ھەسەلنى ئىشلىتىپ مۇشتاق قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ جا نەرسىنى كېرەكنى يېگەندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى ساقىيمىز دەپ يېسەك، ئۇ چاغ ئاغرىپ قالساق، ئاندىكى كۆڭلىمىز، ھە، ئۇنداق دېگەن شىپا ئەمەسكە ئوخشايدۇ دەپ قالىمىز. بۇ ئۇنداق ئەمەس. بۇ يېگەن ھەسەلنىڭ ئۆزى رەسمىي جىڭ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ جىڭچۇ ئەمەس. بۇ ئېتىبار بىلەن نېمە قىلمايدۇ؟ ئۇنچە پايدا قىلمايدىغان گەپ. تېخى ئۇ پايدا قىلىش تۈگۈل، زەرەر قىلغان، كېسەل قىلىپ قويىدىغان گەپ. شۇ كېسەلنىڭ جىق بولۇشىچۇ شۇ. ئاسىم ئىبنى ئەمر ئىبنى قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئاسىم، ئاڭلىدىم مەن جابىر ئىبنى ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى جابىر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەگەر بولۇپ قالسا بىردە بىر شەيئىدە سىلىنىڭكى دارىڭلاردىن ياكى بولمايدۇ، بىردە بىر شەيئىدە سىلىنىڭكى نېمىلىرىڭدىن، مانا دارىڭلاردىن. بىردە بىر شەيئىدە مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بىر ياخشىلىق بولۇپ قالغان بولسا، يەنى نېمە؟ سېنىڭ دارىڭنىڭ ئىچىدە ئەڭ ياخشى، ئەڭ ئوبدان دەيدىغان مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مىھجەم، يەنى مۇشۇ ھىجامەت قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە ئەسۋابنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنىڭدىن بەدەننى جىجىپ، ئۇنىڭدىن نېمە قىلىش، قاننى ئاشۇ سۈمۈرتۈپ، مۇشۇنداقچۇ ئەچقىچۇ بولىدۇ. ياكى ھەسەلنى ئىچىشتە بولىدۇ. ياكى بولمايدۇ، ئوت بىلەن داغلاشقۇچۇ بولىدۇ. سېنىڭ دارىڭنىڭ ئىچىدىن بەك پايدا قىلدى دەپ قالساڭلار، ئەڭ ياخشىسى مانا مۇشۇ ئۈچ نەرسىچۇ بولىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. كى مۇۋاپىق قالىدۇ، مانا ئۇ نېمىگە؟ دەردكە. مانا مۇشۇ ھىجامەت قىلدۇرۇش، ئۇ ھەسەل ئىچىش، ئۇنىڭدىن كېيىن داغلاشنىڭ ئۆزىدىن ئىبارەت ھەممىسى بىۋاسىتە ئەمەس. ئەگەر شۇ دارىنىڭ ئۆزىگە مۇۋاپىق، نېمە، كېسەلنىڭ ئۆزىگە مۇۋاپىق كەلسە بولىدۇ. مۇۋاپىق كەلمىسە شۇ، ئۇ چاغدا بېشىم ئاغرىدى دېگەن بىر يەرگە ئاغرىدى دەپ يەنە بىر نەرسە بېرىپ، يەنە بىر يەر ئۇقماي ئادانى بېرىپ ياكى ئۇنىڭكى دېگەندەك ئۆلچەمدەك قىلالمىسا، ئۇ چاغدا پايدا قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ پايدا قىلمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مەن ياخشى كۆرمەيمەن شۇكى داغلانغاي. داغلىغايمەن. ئەكتەۋى. مەن داغلاپ بىر ئادەمنىڭ ئۆزىنى داۋالاشنى مەن ياخشى كۆرمەيمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدى ئۇ ئادەم. مېنىڭكى قېرىندىشىم مېنى شىكايەت قىلىۋاتىدۇ. ئۇ ئادەم ئۆزىنىڭ قورسىقىنى، ۋاي قورسىقىم ئاغرىپ كەتتى دەپ، مېنى مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ يا رەسۇلۇللا دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىسقىھى ھەسەلەن. شۇ قېرىندىشىڭنىڭكى ئۆزىنى ھەسەلدىن سۇغار، يەنى ھەسەل يېسۇن دەپتۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى قېتىمچۇ يەنە كەلدى. كەلگەن ۋاقتىدا ئۇ دېدى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ھەسەلدىن سۇغار دېدى. يەنە ئۈچىنچى قېتىم يەنە كەلدى ئۇنىڭدىن كېيىن. دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەن ئۇ ئادەمنى يەنە ھەسەل بىلەن سۇغار، ھەسەل يېسۇن دېدى. ئاندىن كېيىن كەلدى. ئۇ ئادەم كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋاي مەن شۇنداق قىلدىم يا رەسۇلۇللا. يەنە ساقايمىدى باشقا رىۋايەتتە. يەنە ساقايمىدى دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، سەدەقەللا. ئاللا راست ئېيتتى. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا فىھى شىفائۇن لىنناس دېدى. ھەسەل توغرۇلۇق. بۇ شىپا قىلىدۇ كېسەل. ئاشۇ نېمەڭدىكىن، ئاشۇ قېرىندىشىڭنىڭ قورسىقى راست ئاغرىپ كەتكەن بولسا رەسمىي ساقىيدۇ. بۇنى چاتاق يوق. لېكىن سېنىڭكى قېرىندىشىڭنىڭ قورسىقى يالغانچىلىق قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، جەزمەن بۇ ئوغۇل قېرىندىشىڭغا يەنە ھەسەل بەر، ھەسەل يېسۇن، ئىسقى سۇغار، دېدى. دېگەندىكىن، بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قېرىنداشنىڭ ئۆزىنى ھەسەل بەردى، ھەسەل يېدى. شۇڭا بۇ قېرىندىشى نېمە قىلدى؟ ساقايدى. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ھەسەلنىڭكى ئۆزى مانا ئاساسەن نېمە ئۇ؟ شىپانىڭكى مەركىزى. ئۇنداق بولغاندىكىن بىز كۆڭلىمىزدە ئۇ ھەسەلنىڭ ئۆزى ھازىر جېڭنى تاپماق تەس. جېڭ بولغان بولسا، رەسمىي بىز شۇنىڭغا ئېتىقاد قىلىپ، ئىمانىمىز رەسمىي ئاشۇنداق بولسا، ئاندىن كېيىن بۇ رەسمىي نېمە قىلىدۇ؟ پايدا قىلىدۇ. ئەمما ھەسەلنىڭكى ئۆزى 100% توغرا بولسىمۇ، ساپ بولسىمۇ، لېكىن كۆڭلىمىز قانداق بولا؟ مۇنداق دەپ قالساق، سىزنىڭ كۆڭلىڭىزدەك بولىدۇ ئىش. كۆڭلىڭىزدەكچۇ بولىدىغان گەپ. شۇڭا ھەر قانداق مەجۇن ۋە شۇنىڭدەك شەربەتنىڭ ئۆزىگە، تېبابەتنىڭ ئۆزىدە ھەسەلنى ئىچىشنىڭ سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. بابۇ داۋائى بىئەلبانىل ئىبىلى. بۇ مانا داۋالاشنىڭكى، يەنى دارى بولۇشنىڭكى بابىدۇر. مانا تۆگىنىڭكى سۈتلىرى بىلەن. تۆگىنىڭكى سۈتلىرى نېمە بولىدۇ؟ دارى بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر نەچچە ئادەملەر مانا بولغان ئىدى، ئۇلاردا بىر كېسەل ئىدى. كېسەل بار ئىدى. يەنى مەدىنەگە كەلگەن ۋاقتىدا، بۇ باشقا قىسقا ھەدىستە، مەدىنەگە كەلگەن ۋاقتىدا كېسەل بولۇپ قالدى بۇلار. دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، ئاۋىنا ۋە ئەتئىمنا دەپتۇ. ئەمدى شۇ ئەتراپتىن كىرىپ، بىزگە مەن ئورۇن بەرسە، ياتىدىغان جاي بەرسە، بىز يېمەك بەرسىلە دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە، ھاي، بىز مۇسۇلمان بولدى دەپ كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارغا ياتىدىغان جاي بەردى، ئۇلارغا يېمەك ئىچمەك بەردى، مۇشۇنداق قىلدى. بۇلار ئەمدى بىر ساغلام، مەن ئاشتاق بولۇۋىدى، ساقىيىۋىدى، دېدىلەر ئۇلار. ئىننەل مەدىنەتە ۋەخىمەتۇن. جەزمەن مەدىنىنىڭ ئۆزى نېمە ئىكەن بۇ؟ ناھايىتى ئېغىر ئىكەن. بىزگە ماسچۇ كەلمىدى. دەپتۇ. ۋەخىم دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ يەرگە مۇۋاپىق كەلمەي، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ناھايىتى ئېغىر مۇشۇنداق ھالەت بولغانلىقىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەخىم شۇ دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق دېگەندەك توغرىچۇ، مۇۋاپىقچۇ كەلمىدى مەدىنە. دېدى. دېگەندىكى شۇڭا چۈشىدى، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى ھەررە دېگەن نېمىگە؟ جايغا. ھەررە دېگەن جايغا چۈشىدىكى، ئۇ جاينىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بولغان بىر مۇنچە نېمىلەر بارتتى، تۆگىلىرى بارتتى. زەۋت نېمىسى بارتتى، تۆگىسى بار بولغان جاي بولغان ھەررىگە نېمە قىلدى؟ چۈشىدى. يەنى سىلەر ئاشۇ ھەررە دېگەن مەدىنەنىڭ سەل سىرتىدا، يەنى تاشلىق جاي دېگەن گەپ، قىزىق جاي. شۇ يەرگە بېرىپ قىلىڭلار، مېنىڭكى ئاشۇ يەردە، مانا پالان يەردە كەلگەن بىر تۆگىلى بار، شۇ تۆگىنىڭ نېمىسى قىلىڭلار، سۈتىنىچۇ ئىچىڭلار. شۇڭا دېدىكى پەيغەمبەر، ئىچىڭلار شۇ تۆگىنىڭ سۈتىنى ئىچىڭلار ئۇنداق بولسا. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ئۇلار ئۇ يەرگە كېلىپ بىر مەزگىل ئۇ يەردە تۇرۇپ، تازا ئاشۇ سۈتىنى ئىچىپ، ئاندىن كېيىن بۇلار رەسمىي ساقايدى. ساقىيىپ ئاشتاق قىپتى. ئاندىن كېيىن بۇلارنىڭ قورسىقىغا جىن كىرىپ، شۇڭا قانداق قىلدى ئۇلار؟ ئۇلار ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ تۆگىنى بېقىۋاتقان پادىچىنىڭ ئۆزىنى نېمە قىلىۋەتتى؟ ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈپ تېخى بۇلار شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆگىسىنى ھايداپ ئېلىپ كەتتى دەيدۇ. مۇنداق تۇزكورلۇق قىلدى-دە ئەمدى. قىلغاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئارقىسىدىن ئادەمچۇ ئەۋەتتى، ئىز قوغلاپ. ئۇلار ئاندىن كېيىن ئۇلارنى تۇتۇپ ئەكەلدى. ئەكەلگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ قوللىرىنى، پۇتلىرىنى ئۆزى نېمە قىلدى؟ كەستى. شۇنىڭدەك ئۇلارنىڭكى كۆزلىرىنىچۇ ئويدى دەيدۇ. نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ تۆگە قالسۇن دېگەن ئۇ ئادەمنىڭ ئۆزىنىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشتاقچۇ ئۆلتۈرۈپتىكەن. پۇت-قولىنى كېسىپ، كۆزلىرىنى ئويۇپ، قۇلاقلىرىنى كېسىپ، ئاشتاق قىيناپ ئۆلتۈرۈپتىكەن. ئۆلتۈرگەندىن كېيىن شۇنىڭكى جازاسىغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئىشنىچۇ قىلغان. بۇ ئىشنىچۇ چىققان. ئەمدى بۇ ئىشنى قىلىشى ئەنە، بۇ نەچچە قاتار ئۆتۈپ كەتتى. بۇ ئىپتىدائىي ئىسلام، يەنى رەسمىي قىساس يۈزىسىدىن ئۆلتۈرۈش دېگەن جىنايەت، مانا جازا كېلىشنىڭ ئالدىدا نېمە بولغان؟ ئاشتاقچۇ بولغان. بۇ ئىش بولغان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئىشچۇ پەيغەمبەر ئۇنداق قىلماڭلار دەپ توسقان. شۇڭا كۆردۈم مەن ئۇلارنىڭ ئىچىدىن بولغان بىر كىشىنىڭكى مانا نېمە قىلىدۇ؟ مانا يەكدۇمۇل ئەرزە. مانا يالايدۇ ئۇ ئادەم نېمىنى؟ زېمىننى تىلى بىلەن. تىلى بىلەن يالاپ، ئاچلىقتا، ئۇسسۇزلۇقتا ئاشتاققاننى كۆردۈم، ھەتتا ئۆلدى. ئۆلگەن قەدەر ئاشۇ نېمىنى، زېمىننى، توپىنى يالاپ، مۇشتاقچە قىلىپ ئۆلدى دەيدۇ. چۈنكى بۇلارنىڭ قىلغان جىنايىتى پەۋقۇلئاددە نېمە؟ يۇقىرى. يۇقىرى بولغاندىن كېيىن، مانا بۇلارنىڭكى بېرىدىغان جازامۇ ئاشتاق يۇقىرى بولۇشى كېرەك. شۇڭا ئاندىن كېيىن بۇ گەپنى ئۇققاندىن كېيىن ئەتراپىدىكى يامان نىيەتتىكى كاپىر ۋە مۇناپىقلار ئۇندىكى ئىشنى قىلالمايدىغان گەپ. ئۇنچە قىلالمايدىغان گەپ. دېدى سالام، شۇڭا يەتتى ماڭا، شۇنداق دەپ جەزمەن ھەججاج ئىبنى يۈسۈپ سەقەپى دېگەن ئادەم، يەنى زالىم. بۇ ئادەم دېدى، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. بۇ مەرۋاننىڭكى نېمىسى ئىدى، ئۇ قوماندانى ئىدى. شۇ ۋاقىت ئۆزىدە مانا مەدىنە ۋە مەككىنىڭكى ئۆزىنىڭكى ۋالىسى ئىكەن. ۋالىي بولغان ۋاقىت ئۆزىدە. شۇنداق دەپتۇ. ھەدىس سۆزلەپ بەرگەن ماڭا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جازالىغان ئەڭ قاتتىق ئازابنى ماڭا بىر سۆزلەپ بەرگىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ قاتتىق ئازابتا كىمنى قانداق جازالىغان؟ مۇشۇنى ماڭا دەپ بەرگىن، دەپتۇ. دېگەندىكىن، شۇڭا ئەنەس رەزىياللاھۇ تائالا بۇ ھەججاجغا بۇ ھەدىسنى شۇ سۆزلەپ بەردى دەيدۇ. بۇ ھەددىدىن زىيادە زالىم. بۇنىڭكى ئۆلتۈرۈۋاتقان ئادەمنىڭكى سانى ناھايىتى جىق. شۇنىڭدەك بۇنىڭكى ئۆلتۈرگەن كىشىلەرنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا ئالىملارنىڭ ئۆزىنىمۇ قانچىلىغان ساھابىنى شۇ ئۆلتۈرۈۋاتقان. مۇشۇنداق چوقۇۋاتقان. شۇنىڭ بىلەن بۇ بۇنىڭدىن ئىلھام ئېلىپ، ئاندىن كېيىن بۇ تېخىمۇ ئەۋج ئېلىپ كەتكەن ئۆلتۈرۈشنىڭ ئىشى. ئاجايىپ قاتىل ھەم زالىم. شۇنىڭ بىلەن يەتتى بۇ گەپ ھەسەن بەسرى رەھمەتۇللاھىغا يېتىپتۇ. يەتكەندىن كېيىن ھەسەن بەسرى رەھمەتۇللاھى دەپتىكىن، ۋەدىدتۇ ئەننەھۇ لەم يۇھەددىسھۇ. مەن ياخشى كۆردۈم مەن شۇكى جەزمەن ئەنەس بۇ ھەججاجغا بۇ گەپنى ھەدىس قىلىپ سۆزلەپ بەرمىگەن بولسا ئىكەن ھە. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. نېمىشقا؟ مەن مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، بۇنىڭكى ئۆلتۈرۈش ئىشى ئىنسانلارنى پەۋقۇلئاددە مەن يۇقىرى بولۇپ، ئۇنى قىيناش ھەر خىل شەكىلدە بولغان. شەكىلدە بولۇپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن، مەنمۇ قىلىمەن دەپ، ئاشۇ كىچىككىنە ئۆزىنىڭ ئاشۇ نېمىسىگە ياق دەپ قويغان ئادەمنى ئۆزى مەن شۇنداقچۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. شۇڭا ھەسەن بەسرى رەھمەتۇللا مۇشۇنداق دەپتىكەن. بابۇ داۋائى بىئەبۋالىل ئىبىلى. بۇ داۋالاشنىڭكى دۇرۇس بولۇشنىڭكى بابىدۇر، تۆگىلەرنىڭكى سۈتى بىلەن. نېمە؟ نېمە بىلەن؟ تۆگىلەرنىڭكى سۈيدۈكلىرى بىلەن. تۆگىلەرنىڭكى سۈيدۈكلىرىدە مەن مۇشۇنداق داۋالانسا بولامدۇ، بولمامدۇ؟ مەن مۇشۇنىڭ ئۈستىگىنىمۇ باب دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە ئادەملەر مانا مۇۋاپىق كەلمىدى، ئۇ ئادەملەر مەدىنەنىڭ ھاۋاسىغىچۇ مۇۋاپىق كەلمىدى. ئىجتەۋۇ دېگەن يەھلىدى دېگەن گەپ. يەنى ئۇ يەرنىڭكى ھاۋاسى مۇۋاپىق كەلمەي، ئۇلارنى كېسەل بولۇپ كەتتى دېگەن گەپ. ئىجتەۋۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇيرۇدى ئۇلارنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى قوشۇلغاي ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىگە، پاچىسىنى قىلسىغان، يەنى تۆگىنى باقىدىغان بىر پاچىسى باركەن، ئاشۇ يەرگە بېرىڭلار، مەن يوق، ئالدىنقى باشتىكى ھەدىسكە ئاساسەن. شۇنىڭ بىلەن ئۇلار ئىچتى، ئۇلارنىڭكى تۆگىنىڭكى سۈتىدىن ۋە سۈيدۈكلىرىدىنچۇ ئىچتى. ئىچكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ساقىيىپ قالدى-دە، ئەمدى ھەدىسنىڭ قىسقىسى. ئاندىن كېيىن ساقىيىپ قالغاندىن كېيىن بۇلارنىڭ قورسىقىغا جىن كىرىپ، شۇڭا قوشۇلدى ئۇلار، مۇشۇ تۆگىنى باققان باققۇچىغا نېمە قىلدى؟ قوشۇلدى. يەنى باردى ئۇنى ئۆلتۈردى دەيدۇ. ھە. ھە، ئۇنى قوشۇلدى. ھە، ئىچكەي. ۋاي. مانا فەيەشرەبۇ دەيدۇ. ئىچكەي ئۇ تۆگىنىڭكى سۈتلىرى ۋە سۈيدۈكلىرىدىن دېگەن مۇشۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قوشۇلۇشنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن ھاماقۇل دەپ ئۇلار، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆگىسىنى باققان تۆگىچىنى قىلىشقان كەلدى. ئۇ كېلىپ، ئۇلار مەن تۆگىنىڭكى سۈتلىرى ۋە سۈيدۈكلىرىدىن ئىچتى. ھەتتاكى ئۇلارنىڭ بەدەنلىرىچۇ ساقايدى. ئوبدان ساقىيىپ، ئاشتاقچۇ بولدى. شۇڭا قورسىقى جىن كىرىپ، بۇلار ئۆلتۈردى. پاتۋاقچى ئادەمنىچۇ ئۆلتۈرۈۋەتتى. ۋە ھايداپ ئېلىپ كەتتى. ئۇلار ھېلىقى تۆگىلەرنىچۇ ئېلىپ كەتتى. ئېلىپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئىشچۇ يەتتى. يەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى ئىزدەپ، ئارقىدىن ئادەمچۇ ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن ئۇلار تۇتۇپ، ئۇلارنىچۇ ئېلىپ كېلىندى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ قوللىرىنى، پۇتلىرىنى كەستى. ۋە شۇنىڭدەك ئۇلارنىڭكى كۆزلىرىنىچۇ ئويدى. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دەيدۇ. ئەمدى دېدى قاتادە، ما پەيغەمبەر ئەلەيھىسسالام ما جازاسىغا قاراپ، دېدى قاتادە، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مۇھەممەد ئىبنى سىرىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان بۇ ئىشى بولغان ئىدى. شۇنىڭ ئالدىدىكى ھەدلەر نېمە قىلغان؟ چۈشكەن. يەنى جىنايەت ئۆتكەزسە، جىنايەتكە قاراپ جازانى مەن بېرىدىغان جازالار بار. شۇ جازانىڭ ئايىتى چۈشۈشتىن بۇرۇن مەن مۇشتاقچۇ، مۇشۇ ئىشنىچۇ قىلغانتى. جازانىڭكى ئايىتى ئۆزى، مەن كىمكى بىر ئادەمنى ئۆلتۈرۈپ مۇشتاق قىلغان بولسا، ئۇنى ئۆلتۈرۈڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەت چۈشكەندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى نېمە قالدى؟ مەمنۇ بولۇپ، مەنسۇخچۇ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەت چۈشۈشنىڭ ئالدىچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن مەن ئاشۇ ئاغرىپ قالغان ئادەملەرنىڭ ئۆزىگە تۆگىنىڭكى سۈتىنى ۋە سۈيدۈكىنى ئىچىشكە بۇيرۇپ، بۇ سۈيدۈك بىلەن سۈتنىڭ ئۆزى پايدا قىلدى. تۆگىنىڭكى سۈيدى نېمە؟ تۆگىنىڭكى سۈيدۈكىنىڭ ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پاسكىنا. ئەمما باشقا ئالىملار بۇ دېگەندەك مۇشۇ ھەدىسكە ئاساسەن پاسكىنىچۇ دېمەيدىغان ئالىملىرىمىزمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە دەيمىز؟ ئەمدى تۆگىنىڭ سۈيدۈكى بىلەن قالغان ئېشەكنىڭ، كالىنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا مەخلۇقاتلارنىڭ سۈيدۈكى ئوخشاش. نېمە ئۇ سۈيدۈك؟ پاسكىنا. ئۇ بەدەندىن ئېشىپ، تېشىپ قالغان زەھەرلىك نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق بولۇپ مۇشۇنداق بولۇپ قالىدۇ؟ بۇ دۇرۇسمۇ؟ دۇرۇسمۇ؟ دېسە، بۇنى قارىتا شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇنىڭكى شۇ كېسەللەرگە شىپا تاپىدىغانغا شۇ تۆگىنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ سۈيدۈكى بىلەن سۈت نېمىنىڭكى، ئاشۇ سۈيدۈكى بىلەن سۈتنىڭكى ئۆزىنى ئىچسە بولىدۇ دەپچۇ قاراقلىق. بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاس. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا ئادەم مەن مۇشۇنداق قىپتىكەن دېسە نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بولمايدۇ. ھەم شۇنىڭدەك بۇ تۆگىنىڭكى سۈيدۈكىنىڭ ئۆزى قالغان ھايۋانلارغا ئوخشاش نېمە؟ ئىنساننىڭ، ئېشەكنىڭكى مۇشۇنداق سۈيدۈكىگە ئوخشاش پاسقىنا. ئۇ سۈيدۈك بىلەن بىر يەر يۇقۇپ تېگىپ قالسا، كىيىم-كېچەكنىڭ ئۆزىگە يا بەدەنگە، ئۇنى يۇۋاتمىساق، ئۇ چاغدا نامازچۇ ئوقۇلۇنمايدۇ. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نىجىس دەپچۇ قارايمىز دەيمىز. ئەمدى شۇنداق بولسىمۇ، لېكىن بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى، ياق، ئۇنداق ئەمەس دېگەن نېمىلەر بار؟ گەپلەرچۇ بار. مانا مۇشۇ گەپكە ئاساسەن، ھازىر ئۇ يەر بۇ يەردە كۆرۈۋاتىمىز. ئاشۇنداق كالىنىڭ سۈيدۈكىنى، شۇنداق تۆگىنىڭكى سۈيدۈكىنىڭ ئۆزىنى ئىچىۋاتقانلىقىنى. لېكىن ئەرەبلەرنىڭ ئىچىدە بۇنداق تۆگىنىڭ سۈيدۈكى ئىچكەن بىر ئىشچۇ يوق. لېكىن ئافرىقىدا ئۇ يەر بۇ يەردىچۇ باركەن. بابۇل ھەببەتى سەۋدائى. مانا بۇ قارادان. قارادان دەيدۇ، يەنى ھەببە دېگەن نېمە؟ دان. سەۋدا دېگەن نېمە؟ قارا، نېمە؟ قارا. قاراداننىڭكى خۇسۇسىيىتىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. قارادان دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا سىيادان. سىيا دېگەن گەپ نېمە؟ ئۇ قارا دېگەن گەپ. دان دېگەن دان، يەنى قارادان دېگەن گەپ ئەسلى. مانا بۇ سىياداننىڭكى مانا خۇسۇسىيىتى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. خالىد ئىبنى سەئدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ خالىد، چىقتۇق بىز، ۋاھالۇكى بىز بىلەن بىللە غالىب ئىبن ئەبجەر دېگەن ئادەم بارتى، شۇڭا بۇ ئادەم يولدا نېمە بولۇپ قالدى؟ ئۇ ئادەم كېسەلچۇ بولۇپ قالدى. ئاغرىپ قالدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىز مەدىنەگە كەلدۇق. ۋاھالۇكى بۇ ئادەم تېخى كېسەل ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن يوقلاپ كەلدى. بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئىبن ئەبى ئەتىق دېگەن ئادەم نېمە قىلىپ كەلدى؟ يوقلاپ كەلدى. يوقلاپ كەلگەندىكى دېدى ئۇ ئادەم بىز ئۈچۈن، ئەلەيكۇم بىھازىل ھۇبەيبەتى سەۋدا. مانا سىلەر تۇتۇڭلار، ما كىچىك قارىچۇق داننى، يەنى سىياداننى نېمە قىلىڭلار؟ تۇتۇڭلار. سىيادان ئىچسۇن، سىيادان ئىشلىتىڭلار. دېدى. دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ، ئاندىن كېيىن تۇتۇڭلار، ئەنە ئېلىڭلار، بۇ سىياداننىڭ ئۆزىدىن بەشنى يا يەتتە داننى نېمە قىلىڭلار؟ ئۇنچە ئېلىڭلار. ئالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىڭلار؟ ئېزىڭلار. ئۇن ھالەتكە ئەكېلىڭلار. ئاندىن كېيىن سەھەت، مۇنداق ئېزىپ، مۇشۇنداق ياغ چىقىرىپ، مۇشۇنداق چۇ قىلىڭلار. ئاندىن كېيىن بۇ نەرسە كىرەن بۇ يېغىنىڭ ئۆزىنى ئۇنىڭكى بۇرنىغىچۇ تېمىتىڭلار. بىر قانچە تېمىدىچۇ، مانا، بىر قانچە ياغنىڭ ئۆزىنى زەيت، بىر قانچە ياغنىڭ ئۆزىنى زىت، ياغنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ بۇرنىدا تېمىتىڭلار. مانا مۇشۇ تەرەپكە ۋە مۇشۇ تەرەپكە دەپ مۇشتاقچۇ دېدى، يەنى مۇشتاق بۇرنىنى كۆرسىتىپ، مانا مۇشۇ يەرگە نېمە قىلىڭلار؟ نېمە، تېمىتىڭلار دەپ، مانا مۇشتاقچۇ دېدى. يەنى سىياداننىڭ يېغىنى. چۈنكى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، شۇنداق دەپ جەزمەن بۇ ئائىشەم ئاڭلىدى، ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ. جەزمەن ما سىيادان، مانا ھەر قانداق كېسەلگە نېمىدۇر، ئۇ شىپادۇر. لېكىن ئۆلۈمگە شىپاچۇ ئەمەس. ئۆلۈمدىن باشقا ھەر قانداق كېسەلگە نېمە ئۇ؟ شىپا. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىكىن دېدىم مەن، نېمە سام دېگەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەۋت دېدى. يەنى ئۆلۈمدىن باشقا ھەر قانداق كېسەلگە نېمە بۇ؟ شىپا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن مۇشۇ نېمىنى تۇتۇڭلار، سىيادانىچۇ ئىشلىتىڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا سىياداننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئاساسەن نېمە ئۇ؟ پايدا. بۇ يەردە سىياداننىڭ ئۆزى ھەممە نەرسىگە، ئۆلۈمدىن باشقا ھەممە نەرسىگە پايدىدۇر دېگەننىڭ ئۆزى بۇ كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق. يەنى 100% ھەممىسى بۇنداقچۇ بولۇپ كەتمەيدۇ. يەنە شۇنىڭدەك شۇ كېسەلنىڭ ئۆزى، شۇ كېسەلنىڭ ئۆزى، شۇ سىياداننىڭ ئۆزى قانداق قىلىش نېمىسىدە ئۇنىڭكى تەجرىبىگە ئاساسەن شۇ ئۆلچەمگە چۈشسە ئاندىكى سىياداننىڭ شۇنداق پايدا قىلىدۇ. بولمىسىچۇ؟ بۇنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلىڭ دەپ قويۇشنىڭ ئۆزى شۇنداق قارايمىقان ئۇنداق قىلىش ئەمەس. سىز شۇنىڭكى بىر قانچە پايدا قىلسا يا زەرەر قىلسا، جەزمەن ئۇنىڭ بىر ئۆلچىمى بار، ئۇنىڭ بىر ئۇسۇلى بار. شۇنداق قىلسىڭىز ئاندىن قىلىدىغان گەپ. دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمە ۋە سەئىد مۇسەييەب. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى بۇ ئەبۇ ھۇرەيرە ئىككىسىگە. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. سىياداندا باردۇر ھەر قانداق كېسەلگە نېمە بار؟ شىپا بار. لېكىن ئۆلۈمگىچۇ يوق. ئۆلۈمدىن باشقا ھەممە كېسەلگە نېمە بار؟ شىپا بار دېدى. دېگەندىكى دېدى ئىبن شىھاب، سام دېگەن ئۆلۈمدۇر، ھەببەتۇ سەۋدا دېگەن شونىزدۇر. ھەببەتۇ سەۋدا دېگەن نېمە دەيدىكەن؟ شونىز دەيدىكەن. شۇنىس دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە سىياداننى. يەنە بەزىلەر دەيدۇ، بۇ شۇنىس دېگەن گەپنىڭ ئۆزى، سىيادان دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ ھېلىقى كىمون دەيمىز. كىمون دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ ئۇ كىمون دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ كىمون دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھېلىقى سىيادانغا ئوخشايدىغان نېمە بار؟ شۇ ھېلىقى كىچىك بىر نەرسە بار. شۇ كېرەكنىڭ ئۆزى شۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغ زىرە. زىرىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى كىمون دەيدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ كىموننىڭ ئۆزىنى، يا سىياداننىڭ ئۆزى، يا كىموننىڭ ئۆزى نېمە، شىپا، نېمە، بىلىم ئەخزەر دەپ ئاتايدىكەن. يەنى شۇنىس دېگەن گەپنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدىكى شۇ كىميون، يەنى ئۇ نېمە؟ ئاشۇ ھېلىقى سىيادان ياكى سىياداننىڭكى نېمىسى بولغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىميون دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى زىرە دېگەنچۇ گەپ بولىدۇ. شىنۇز دەپتۇ. يەنى شىنۇز دېگەن گەپنىڭ ئۆزىمۇ نېمە؟ ئۇمۇ بىر سىيادان ياكى بولمايدۇ، ئۇمۇ بىر زىرە دېگەندەك، زىرەگە ئوخشايدىغان مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مۇشۇنداقچۇ دەيدىكەن. يەنى دېمەك، ئاساسەن ھازىر ھەببەتۇس سەۋدا دەپ كەلسە ئۆزى سىيادان دەپ بىز ئاتىلىۋاتقان مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىچۇ نېمە دەيمىز ئۇنى؟ سىيادانچۇ دەيمىز. ئانداق بولغاندىكىن سىياداننىڭكى يېغىنىڭ ئۆزى پەۋقۇلئاددە نېمە مەنپەئەتلىك. ناھايىتى جىق نەرسە پايدا قىلىدۇ. بابۇ تەلبىنەتى لىل مەرەدى. بۇ تەلبىنە دېگەن، مانا تەلبىنە دېگەن يېمەكنىڭ ئۆزىنىڭكى ئىشلىتىشنىڭ خۇسۇسىيىتىنىڭ بابىدۇر، كېسەل ئۈچۈن. تەلبىنە دەپ بىر نېمە بار، بىر يېمەك بار. تەلبىنە دەپ ئاتىلىدىغان، يەنى سۈتلەشتۈرۈلگەن. يەنى سۈتلەشتۈرۈش ئارقىلىق ئۇنى، ئۇننى سېلىپ، يۇمشاق ئۇننى ئۇنىڭ تۆپىگە قوشۇپ، ئاندىن كېيىن بۇنى سۇيۇق ھالەتكە ئەكىرىپ، مۇنداق پىشۇرىدىغان نېمە، يېمەك، ئۇ نېمە؟ بۇلماق. يەنى بۇلماق دېسەمچۇ بولىدۇ ئەمدى. مانا مۇشۇ يېمەكنىڭ ئۆزى مانا كېسەلگە نېمە قىلىدۇ؟ پايدا قىلىدۇ دېگەنلىك ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئائىشە بېرىتتى، بۇيرۇيتتى، مېنى نېمىنى؟ تەلبىننى كېسەلگىچۇ بۇيرۇيتتى. كېسەل بولۇپ قالدىم دېسە، بىر ئادەمنىڭ ئۆزىگە تەلبىن يەڭلار، يەنى سۈتلەشتۈرۈلگەن سۈتاش، يەنى سۈتلەشتۈرۈلگەن، يەنى سۈتنىڭ ئۆزىگە بۇغداي ئۇنىنى قوشۇپ، ئارىلاشتۇرۇپ، بۇلماقتەك قىلىپ، مۇشۇنداق قىلغان يېمەك بار، ئاشنىچۇ يەڭلار دەيتتى. ۋە يەنە شۇنىڭدەك غەم قىلغان ئادەمگە، يەنى ئۆلۈككە، يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمگە مۇشۇنداق يوقاپ، ھالاك بولۇپ كەتكەن ئادەمگە غەم قىلىپ، مۇشۇنداق نېمە بولغاندى دەپ، ئاشۇنداق كېسەل بولۇپ، ئاشۇنداق قىلسا، سىلەر بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ مۇشۇ تەلبىن دېگەن سۈت بىلەن ئارىلاشتۇرۇلغان، يەنى بۇغداينىڭ ئۆزىنى مۇشۇ يېمەكنىچۇ يەڭلار دەپ نېمە قىلدى؟ بۇنىچۇ بۇيرۇيتتى. ۋە بېرىتتى دەيتتى ئائىشە، جەزمەن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تۆۋەن گەپنىچۇ ئاڭلىغانتىم. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن تەلبىيە، جەزمەن تەلبىنە دېگەن بۇ يېمەك مېنى نېمە قىلىدۇ؟ ئۇ راھەتلەندۈرىدۇ. مېنى كېسەلنىڭكى قەلبلىرىنى. ئۇنى خۇشال قىلىدۇ. شۇنىڭدەك مېنى بەزى غەملەرنى ئۆزىچە كەتكۈزىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەن. دېگەندىكىن شۇڭا مەنمۇ مۇشۇ مۇشتاقچۇ قىلدىم دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مېنى بۇ تەلبىنە دېگەن گەپنىڭ ئۆزى مېنى سۈت بىلەن بۇغداي ئۇنىنى ئۆزىنى ئارىلاشتۇرۇپ، ئۇنى قاينىتىپ، مۇشۇنداق يېگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ تەلبىن دەيدۇ. يەنى بۇلماقتەك بىر نەرسە. ئانداق بولغاندىكىن مۇشۇ كېسەل، مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى شۇ كېسەلگە پايدا قىلىدىكەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا مۇ نەرسە مانا پايدا قىلىدۇ. مەسىلەن، مانا ھەببەتى سەۋدا مانداق بولىدۇ، ھەسەل دېگەن مانداق دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياشىغان شۇ دەۋرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدا بار نەرسىنىڭكى ئاساسى مۇشۇ نەرسە. مۇشۇ نەرسە بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ دېگەن. يا تەجرىبە ئارقىلىق دېگەن، ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي ئارقىلىق بۇنىچۇ يەتكۈزگەن. يەتكۈزگەن بولسا بۇ ھەق شۇنداقچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭغا كېيىن بۇنى تەجرىبىگە ئاساسەن ياكى ئاڭلاش باشقىلارنىڭ تەجرىبىگە ئاساسەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ ئۇ، ئۇ راستچۇ بۇ دېگەندەك نېمە بولمايدىغان گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى دېگەن بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن جەزمەن نېمە دەيمىز ئۇنى پايدا قىلىدۇ دەپ چۈشىنىپچۇ دەيمىز. بۇ مۇشۇنداق شەكىلدىچۇ بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن كېيىن، ئاندىن كېيىن ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزى تەرەققىي قىلىپ بولۇپ، ھازىر دەۋرنىڭ ئۆزىدە مانا ئۇ نەرسە، ئۇ نەرسە كەپ قالدى ھازىر. شۇ قىلىپ قالدى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە شۇ نەرسە نېمە ئىدى؟ ئەڭ ئورۇن، يۈكسەك ئورۇننىچۇ ئىگىلەيتتى. يەنە شۇنداق بولسىمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، يەنە ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇ سىيادان، ئۇنىڭدىن باشقا ھەسەل دېگەنلەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق دورا قىلىپ ياساپ، مۇشۇنداق قىلىۋاتقانلارنى شۇ قىلىش ئارقىلىق ساقايغان ئادەمنىچۇ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە قىلدى يەنە؟ توغرىچۇ بولىدۇ يەنە. كۈچىچۇ بار يەنە. بابۇ سۇئۇتى. بابۇ سۇئۇتى. مانا بۇنىغا دورا قوشۇشنىڭكى، بۇنىغا دورا قوشىدىغان بىر، بۇنىغا مۇنداق بىر نەرسىنى، بۇ سۇئۇت دېگەن گەپنىڭ ئۆزى، ھېلىقى ئەنپىلە دەيدىكەن، بۇ نېمىنىڭ ئۆزىدە. بۇ نېمە ئىكەن دېسە، بۇ ھېلىقى ئادەمنىڭكى بۇنىغا مۇشۇنداق شورتىش ئارقىلىق، شۇ قىلىش ئارقىلىق مېڭىنىڭكى ئۆزى يەتكۈزۈپ، شۇنداق بىر داۋالايدىغان نېمە باركەن، بىر دورا باركەن. شۇ دورىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن، ئۇنى سۇئۇت دەيدىكەن. سۇئۇت دەيدىكەن. بۇنىڭكى تەرىپى ناھايىتى جىق دەپ قارايدىكەن. يەنى ھازىرقى مۇشۇ بازارنىڭ ئۆزىدە يۇمشاق بىر نەرسە بۇنىدىن مۇشۇنداق شورتۇپ، ئۇنى ھەر خىل مۇشۇنداق قىلىدىغان، ئۇنى يەنى مەس قىلىدىغان ئاشۇنداق بىر ھارام بىر نەرسە بار. ئۇ نەرسىمۇ شۇنىڭ قاتارىغا كىرىدىكەن. بۇ يەردىكى سۇئۇتنىڭ ئۆزى ئۇنداق ئەمەس، دورا شەكلىدىكى ھالەتكە ئەكەلگەن، رەسمىي توز ھالەتكە ئەكەلگەن بىر نەرسە شۇ. توز نەرسىگە ھەرىكەتكە ئەكەلگەندىن كېيىن شۇ نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، ئاشۇ نەرسىنى ئېزىش ئارقىلىق بۇنى ئاندىن كېيىن بۇرنىنىڭكى ئۆزىدىن بۇنى ماڭغۇزۇپ، شورتۇپ، شۇ قىلىش ئارقىلىق بۇرنىنىڭكى مۇشۇنداق، نېمە قىلىپ قالىدىغان، مەسىلەن، تىنالمايدىغان، بۇرنى ئېتىلىپ قالىدىغان مۇنداق بىر كېسەل بولغان بولسا، ياكى بولمايدۇ، ئاشۇ دىماقنىڭكى ئۆزىدە يا بىر يەرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بىر كېسەل بولغان بولسا، بۇنى شورتۇش ئارقىلىق ئۇنى ساقايتىدىغان مۇشۇنداق نېمە بار، كېسەل بار، دورا بار. ئۇنىڭ ئىسمى نېمە؟ سۇئۇت دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. مەن ھىجامەت قىلدۇردى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ ھىجامەت قىلدۇردى. ۋە بەدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجامەت قىلغان ئادەمگە شۇ ھىجامەت قىلغاننىڭكى ھەققىنىچۇ بەردى. ۋە ئىستەئاتە. ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بۇرنىغا بىر، نېمە قىلىدىغان، شورتىدىغان، بۇرۇتىدىغان ئاشۇنداق بىر نەرسە نېمە قىلدى، دورىنىچۇ ئىشلەتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستەئاتە دېگەن گەپ، بۇ ئەمدى سۇئۇت دېگەن گەپنىڭ ئۆزى مانا شۇ دورا بولىدۇ. ئىستەئاتە دېگەن گەپ ئىپتەلە بابىدىن. ئىپتەلە بابىدىن بولغاندىكىن ئىستەئاتە يەستەئىتۇ ئىستىئات دەپ كەلسە، بۇرنىنىڭ ئۆزىگە شۇ بۇرنى كىرگۈزىدىغان ئاش، شورتۇپ، ئاشتاق بۇرۇتۇپ كىرگۈزىدىغان نېمە ئۇ دورا دېگەنچۇ مەنىدە. يەنى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بۇرنىدىن مۇشۇنداق بىر دورا نېمە قىپتىكەن، ماڭغۇزۇپتىكەن. بابۇ سۇئۇتى فىل قۇستىل ھىندىيى ۋەل بەھرىيى. مانا بۇنىڭغا شورتۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. نېمە بىلەن؟ قۇستى ھىندى ۋە قۇستى بەھرى دېگەن بىلەن مۇشۇنداق بۇنىڭغا شورتۇپ، مۇشۇنداق قىلىشنىڭكى مانا بايانىدۇر بۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى سۇئۇت دېگەن گەپ يەنە بۇرۇندىن ماڭغۇزىدىغان نېمە؟ دورا. ئەمدى قۇستى ھىندى دەيدىغان بىر نېمە بار؟ دورا بار. ئۇ نېمە؟ قۇستى ھىندى دەپ تېبابەتنىڭ ھەممىنىڭ ئالدىدا بىلىدۇ. بۇ قۇستى ھىندى ئىككى خىل بولۇپ، بىرسى قۇستى ھىندى، يەنە بىرسى قۇستى بەھرى. قۇستى بەھرى دېگەن گەپنىڭ ئۆزى قارا بولىدۇ دەپتۇ. قۇستى ھىندى دېگەن ئاق بولىدۇ دەپتۇ. ئاق بولغاندىن كېيىن يىلتىزىغا ئوخشاش مۇنداق قاتتىقراق نەرسە. ئۇنى ئاپىرىپ، ئۇنى ئېزىپ، ئاندىن كېيىن بۇرنىدىن، شورتۇپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپكەن، ئۇنى توز ھالەتكە كېلىپ، بۇنى شورتىدىغان گەپكەن. مانا مۇشۇنداق قىلسا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى بۇ قۇس دېگەن گەپنىڭكى كۇس دەيدۇ. ئەرەبلەر ئىشلىتىۋاتقان كۇس بىلەن ئوخشاش گەپ دەيدۇ. ئەسلى قاپ بىلەن كاپنىڭ ئىككىسىنىڭكى ئۆزى، مەخرەجنىڭ ئۆزى يېقىن بولغاندىكىن، بەزى ۋاقىتلاردا بەزى ئەرەبلەرنىڭ ئۆزى قاپ دەيدىغان يەرنىڭ ئۆزى كاپ دەپچۇ دەپ قالغان ئىش بار. ئۇنداق بولغاندىكىن قۇس بىلەن كۇس دېگەن ئوخشاش دەيدۇ. قانداقكى؟ مانا كاپۇر ۋە قاپۇر دېگەنگە ئوخشاش. يەنى ئەسلى نېمە ئۇنىڭ ئىسمى؟ قاپۇر. نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ كاپۇر. كاپۇرنىڭ ئۆزى نېمە دەپ قالدى؟ بەزى ۋاقىتتا ئەرەبلەر قاپۇر دەپ قالغان ئىش بار. بۇ دەيدۇ. مانا كۇشىتەت دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ قۇسىتەت دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى قۇسىتەت دېگەن نېمە دېگەن گەپ؟ نۇزىئەت دېگەنچۇ نېمىدە گەپچۇ بولىدۇ دەيدۇ. كۇشىتەت إذا السماء كشطت دېگەن نېمە ئايەت بار. ۋە ئوقۇدى ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كشطت دەپ نېمە قىلدى؟ ئوقۇدى. كشطت دەپ ئوقۇتۇپتۇ. دەپ ئوقۇپتۇ، ئەمما ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كشطت دەپ ئوقۇسىمۇ، لېكىن بۇ شاز بىر قىرائەت، ئۇ ئومۇملاشمىغان. ئۇممۇ قەيس، مىھسەننىڭكى قىزى بولغان، مىھسەننىڭ قىزى بولغان ئۇممۇ قەيس رىۋايەت قىلدى. دېدى ئۇممۇ قەيس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ: عليكم بهذا العود الهندي فإن فيها سبعة أشفية يستعاذ به من العذرة ويلد به من ذات الجنب دەپتۇ. پەيغەمبەر شۇنداق دېدى. مانا سىلەر ما ئۇدى ھىندىنىچۇ لازىم تۇتۇڭلار. سىلەر ئاغرىپ مۇشتاق قىلماس، داۋاملىق ئۆيۈڭلارچۇ بۇ ئۇدى ھىندىچۇ تۇرسۇن. يەنى قۇستى ھىندى. ئۇنى دەيمىز بىز ھازىر قۇستى ھىندى دەيمىز. بۇ ناھايىتى تېبابەت دوختۇرنىڭ ئالدىدا، دوختۇرنىڭ ئالدىدا ناھايىتى جىق. چۈنكى بۇ قۇستى ھىندىدا، يەنى ئۇدى ھىندىدا باردۇر، يەتتە خىل شىپا بار. يەنى يەتتە كېسەلگە شىپاچۇ نېمە قىلىدۇ؟ تاپىدۇ. دەپ شۇنداق دېدى. قانداق؟ مانا بىرسى، مانا بۇنىدىن ماڭغۇسىلار شۇ قۇستى ھىندىغا، قۇستى نېمە بىلەن؟ ھىندى بىلەن ئۆزرەت دېگەن كېسەلدىن. ئۆزرەت دەيدىغان بىر كېسەل باركەن. بۇ ئۆزرەت كېسەلنىڭ ئۆزى ئادەمنىڭكى مۇشۇ بۇرنىنىڭ ئىچىدە، دىماغدا بولىدىغان ئۆسۈملۈك بىر كېسەل باركەن. بۇ كېسەلنىڭ ئۆزى ئۇ يەردە بولۇپ قالغاندىن كېيىن تولا ئاشۇ ھېلىقى سۇ چىقىپ، بىر نەرسە چىقىپ، ئاندىن كېيىن ئۇ نېمە قىلالماي، ئۇ تىنالماي، مۇشۇنداق بىر جاپا تارتىدىغان بىر كېسەل باركەن. شۇ كېسەلنىڭ ئۆزىنى ئەرەبچىدە ئۇزرەت دەيدىكەن. ئۇزرەت، مانا ئۇزرەت ئاشۇنداق قالسا، سىز بۇ قۇستى ھىندىنى ئېزىپ، ئۇنى ئۇنداق قىلىپ، مۇشۇنداق شورتۇپ ئاشۇنداق قىلساڭلار بۇ پايدا قىلىدۇ، دېدى. ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا پايدىچۇ قىلىدۇ، دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەككەن؟ ئۇنى قىلىشىمىزچۇ كېرەككەن، دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن، ويلد به من ذات الجنب. ۋە يەنە ئۇنىڭ بىلەن ئىشلىتىلىدۇ شۇ نېمىنى، قۇستى ھىندىنى، ئۇدى ھىندىنى، زاتىل جەنب دېگەن كېسەلدىن. زاتىل جەنب دېگەن گەپ، يەنى بېقىننىڭكى ئىگىسى دېگەن گەپ. يەنى بېقىننىڭكى ئىگىسى دېگەن گەپ، بېقىندا بولىدىغان نېمە ئۇ؟ ئىنساننىڭكى مۇشۇ نېمىدە، ئۆپكىدە بولىدىغان، ئۆپكە ياللۇغلۇقى ۋە ئۆپكىنىڭكى ئىششىپ مۇشتاق قىلىدىغان كېسەلنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى زاتىل جەنب دەيدۇ. يەنى بېقىن ئاغرىيدىغان. چۈنكى ئۆپكىنىڭ ئۆزى بولسا ئادەم بېقىن ئاغرىيدۇ. بېقىن ئاغرىيدىغان ئاشۇنداق كېسەل بولغان بولسا، مەن شۇ كېسەلگە پايدا قىلىدۇ دەپ، سىلى ئاشۇ ئۇدى ھىندىنىڭ ئۆزىنى ئۇنى ئېزىپ، ئاشۇنداق قىلىپ ئۇنى يېگۈزۈپ، كاپ قىلىپ نېمە قىلىڭلار، يېگۈزۈڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ ئۇدى ھىندىنىڭكى پايدىسى ناھايىتى بەك نېمە ئىكەن، ئۇ جىق ئىكەن ئەمدى. ئەمدى ئۇزرەت دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئادەمنىڭ قۇلىققا، كىگىدىككە، مۇشۇنداق نەپەس نېمە يوللىرىغا چىقىدىغان بىر خىل جاراھەتكەن، يارا. ئۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنىڭكى ئۆزىنى ئۇزرەت دەيدىكەن. ئۇزرەتتۇن دەپ مۇشۇنداقچۇ ئاتايدىكەن. ئۇجرەتمۇ شۇ ئەمدى، ئاشۇنداق چىقىدۇ دەيدۇ. باب أي ساعة يحتجم. مانا بۇ بىر بابتۇر. قايسى ۋاقىتتا ھىجامەت قىلدۇرىدۇ بۇ ئادەم؟ يەنى ھىجامەت قىلدۇرغۇچى قىلدۇرىدىكەن. ھىجامەتنى قايسى ۋاقىتتا قىلدۇرساق بەك ياخشى؟ ئەتىگەندىمۇ، كەچتىمۇ، ياكى بولمايدۇ، پالانى كۈندىمۇ، قايسى ۋاقىتتا دەيدۇ. ۋە ھىجامەت قىلدۇرغان ئىدى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېچىچۇ ھىجامەت قىلدۇرغان. يەنى كېچە قىلدۇرسىمۇچۇ بولىدىكەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن نېمە قىلدى؟ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، مېنى ھىجامەت قىلدۇرغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالەنكى پەيغەمبەر نېمە ئىدى؟ روزا تۇتقان ئىدى. روزا تۇتقان ۋاقتى ئۆزىدىمۇ، روزىدىمۇ پەيغەمبەر ئۆزى نېمە قىلغۇزۇپتىكەن؟ ھىجامەت قىلدۇرۇپتىكەن. ئانداق بولغاندىكىن ھىجامەتنى قىلدۇرغان ۋاقتىدىكى مۇئەييەن بىر ۋاقىت يوق ئىكەن. يەنى قايسى ۋاقىت ئۆزىدە كېسەل ئاشۇنداق بەدەنلەر ئېغىرلىشىپ، ماڭماي، ئاشۇنداق بېشى ئاغرىپ، ئاشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە شۇ چاغدا قاننىڭكى ئۆزى ئۇ يەردە قۇيۇلۇپ كەتكەنلىك، قاننىڭكى تومۇرنىڭكى ئىچىدە قاننىڭ ئۆزىگە مىكروب بولۇپ، ئاشۇنداق ياكى ياللۇغلىنىپ ئاشتاققان بولغاندىكىن، شۇ ئېتىبارى ئۇ قارا قاننىڭكى ئۆزىنى، زەھەر قاننىڭ ئۆزىنى ئاشتاق شورتۇپ چىقىرىۋاتقانىكەن. ئۇنىڭ ئۈچۈن پالان ۋاقىتتا پوكۇلان دېگىلى بولمايدۇ. قايسى ۋاقىتتا بولامدۇ؟ كۈندۈزى بولامدۇ؟ كېچىسى بولامدۇ؟ ياكى روزا تۇتقاندا ۋاقىتتا بولامدۇ؟ قايسى ۋاقىتتا قىلسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇل ھەجمى فىس سەپەرى ۋەل ئىھرامى. مانا بۇ ھىجامەت قىلىشنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، سەپەردە ۋە ئېھرامدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى بىر ئادەم سەپەر قىلغان ۋاقتىدا سەپەردە ھىجامەت قىلسا بولامدۇ؟ يەنە بىرسى ئاندىكى بۇ ئادەم يا ئۆمرە ياكى ھەج قىلىمەن دەپتۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم ھىجامەت قىلدۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ دېدى بۇ گەپنىڭكى ئۆزىنى، مانا بۇھەينە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىپ مۇشۇنداق دېدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ مانا سەپەردىكى ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، ھەم ئېھرامدىكى ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق نېمە قىلغانتى؟ مانا ھىجامەتچۇ قىلدۇرغانتى دېدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، ھىجامەت قىلدۇرغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە ئىدى؟ ئېھرام باغلىغۇچى ئىدى. يەنى ئېھرامدىكى ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجامەت قىلدۇرۇپتىكەن. ئانداق بولغاندىكىن، ئېھرامدىكى ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق ھىجامەت قىلدۇرسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇل ھىجامەتى مىنەد دائى. مانا بۇ ھىجامەت قىلىشنىڭكى، ھىجامەت قىلىشنى بايان قىلىشنىڭ بابىدۇر. نېمىدىن؟ ئاغرىقتىن. يەنى ئاغرىپ، ئاغرىقلىق بولغانلىق جەھەتتىن. يەنى بىر يېرى ئاغرىپ كېتىپ، يا بېشى ئاغرىپ، يا بىر نەرسە بولغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلسۇن؟ ھىجامەتچۇ قىلدۇرسۇن. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن سورالدى بۇ ئەنەستىن، نېمىدىن؟ ھەججام، ھىجامەت قىلغان ئادەمنىڭكى ھەققىدىن. يەنى بىر ئادەم ھىجامەت قىلىدىغان بولسا، ئۇنىڭغا ھەق بېرىمىزمۇ، بەرمەيمىزمۇ؟ مۇشۇنىڭ ئۆزى سورىلىپتۇ. ئەمدى ھىجامەت دېگەن نېمە ئىكەن؟ ھىجامەت دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئاددىي بىر ئىش بولۇپ، ئۇنى قانداق قىلىدىكەن؟ ياتقۇزۇپ ئاندىن كېيىن، بىر نەرسىلەرنى ئەكىپ، ھېلىقى شورايدىغان ھېلىقى ئالىتىنى ئەكىرىپ، سايماننى، ئۇنىڭ كېيىن بۇنى قىلىپ، ئاندىن كېيىن قاننى چىقىرىپ، مۇنداق كېسىپ، شۇڭا قىلىپ قويۇپ، شۇ قولىنىڭ قاننىڭ ئۆزى شوراپ چىقىرىدىكەن. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلغان دېسە، چۈنكى بۇ گەپ نېمە ئۈچۈن سورايدۇ دېسە، چۈنكى قاننى تارتىپ چىقارغاندىن كېيىن قاننىڭ ئۆزى نىجىس بولغاندىكىن، پاسكىنا نەرسە بولغاندىكىن، پاسكىنا نەرسە قىلدى بۇ ئادەم دەپ، بۇنىڭغا ھەق بەرسەك بولامدۇ، بولمامدۇ دەپ دېيىشكەن گەپكەن. شۇڭا سورىلىپتۇ. سورىغان ۋاقتىدا دېدى ئەنەس، ھىجامەت قىلىدىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھىجامىتىنى، مانا، ھىجامەت قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھىجامەت قىلىدىغان ئىدى. مانا، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەبۇ تەيبە دەيدىغان ئادەم ھىجامەت قىلىدىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە تائامدىن بولغان ئىككى سا شۇ بەرگەن، ئىش ھەققى دەپ شۇ بەرگەن دېدى. شۇنىڭ بىلەن گەپ قىلدى. مانا گەپ قىلدى. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھىجامەت قىلغان ئادەمنىڭكى مەۋلالىرىغا، يەنى بۇ قۇلكەن بۇ، بۇنىڭكى ئازاد قىلغان ئازادگەر خوجىلىرىغا دەپتۇ دېگەندىكىن، يەڭگىللىشىپ بەردى بۇلار شۇ نېمىدىن، ئاشۇ ئالغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى سا يېمەك ئالغان نېمىسى يەڭگىللىشىپ بېرىپ ئازراق شۇ ئېپتىكەن. شۇ ئېپتىكەن. ۋە دېدى، جەزمەن بىر نېمەسىنىڭكى ئەڭ ياخشىسىكى، سىلەر ئۇنىڭ بىلەن نېمە قىلدىڭلار؟ داۋالاندىڭلار. داۋالانغان نەرسە-كېرەكنىڭكى ئەڭ ياخشىسى ھىجامەتتۇر. يەنە نېمىدۇر دەيدۇ؟ قۇستى بەھرىدۇر، دېدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر ئازابلىماڭلار سىلەرنىڭ بالىلىرىڭنى نېمە قىلىش بىلەن، ئۇزرەتتە، يەنى چىقىپ قالغان يەنە يارىقىنى چىمداش بىلەن. ئاشۇ يارا چىقىپ قالسا، بۇنى ئاپىرىپ چىمداپ، ئۇنى نېمە قىلىمەن، بىر نەرسە قىلىمەن دەپ، ئۇنداق ئازابلىماڭلار. ۋە ئۆزۈڭنىڭ لازىم تۇتۇڭلارنى قۇستىدىن. قۇستىنى لازىم تۇتۇپ، ئاشۇ يەرگە ئۇنى ئېزىپ ئەكىرىپ، ئاشۇ يارىنىڭ ئۈستىگە ئۇچا چاپلاپ ياكى بولمايدۇ. ئاشۇ بۇنىڭكى ئىچىگە ئاشۇ يەرگە چىقىپ قالسا، بۇنى شورتۇپ، ئاشۇنداق قىلساڭ، بۇ ساقىيىپ كېتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ۋەھب، خەۋەر بەردى ماڭا ئەمر ۋە ئۇنىڭكى غەيرى، شۇنداق دەپ جەزمەن بۇكەي، ھېدىس بايان قىلىپ بەردى بۇكەي، شۇ ھېلىقى نېمىگە، ئەمرگە، شۇنداق دەپ جەزمەن ئاسىم ئىبن ئەمر ئىبن قاتادە. ھېدىس بايان قىلىپ بەردى بۇ ئاسىم مانا بۇ بۇكەيرگە شۇنداق دەپكى، جەزمەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مانا ياندى، مۇقەننە دېگەن جايغا نېمە قىلدى؟ يېنىپچۇ كەلدى. نېمە قىلىپ كەلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ يەرگىچۇ، نېمە قىلىپ كەلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ يەرگىچۇ يېنىپچۇ كەلدى، دەيدۇ ئەمدى. مۇقەننە دېگەن جاينىڭ ئۆزىگە بۇ يەرگىچۇ يېنىپ كەلدى. ئەمدى ئاندىن دېدى، لا أبرح حتى تحتجم. مەن ھەمىشە بولىمەن، سەن ھەمىشە بولىمەن، مەن مۇشۇ يەردە نېمە قىلغان قەدەر، ھىجامەت بولغان قەدەر. سەن ھىجامەت قىلغاندا مۇشۇ يەردە چۈشۈپ قەدەم قىلىمەن، مۇشۇ يەردە چۈشۈپ تۇرىمەن، دېدى. جەزمەن مەن ئاڭلىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. جەزمەن بۇ ھىجامەتتە شىپا بار دېگەن. ئانداق بولغاندىكىن سەن ئاشۇ ھېلىقى ئادەمنىڭكى ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ نېمە قىلسەن، سەن ئۇ چاغدا تۇرۇپسەن، تۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى ئۇ؟ سەن ئۇ چاغدا ئاشۇ ھىجامەت قىلىش ئارقىلىق داۋالىمىساڭچۇ بولمايدۇ، دەپ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇقەننە دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ جابىر ئابدۇللا مۇقەننە دېگەن ئادەم يوقلاپ كېتىپتۇ. مۇقەننە دېگەن ئادەمكەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە، ئەنەس، جابىر، سەن ھىجامەت قىلغان قەدەر مۇشۇ يەردە تۇرىمەن. مەن چىقىپ كەتمەن يېنىڭدىن، سەن ھىجامەت قىل دەپتۇ. مۇقەننە دېگەن ئادەمگە. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بۇ ھىجامەتنىڭ ئۆزىدە شىپا بار دېگەن. ئانداق بولغاندىكىن سەن مۇشۇنى ھىجامەت قىلىش ئارقىلىق سەن نېمە قىلىپ كەتسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقىيىپ كەتسەن. ئۇنداق بولغاندىكىن سەن نېمە قىلغىن، ئۇنى ھىجامەتچۇ قىلغىن، دەپ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. باب الحجامة على الرأس. مانا بۇ ھىجامەت قىلدۇرۇشنىڭ بابىدۇر باشقا. ئەمدى ھىجامەتنىڭ ئۆزى ئەنە بەدەنگە، نېمىگە، دۈمبىگە قىلىدۇ ئاساسەن. ئەمدى دۈمبىگە قىلماي باشقا قىسمى بولامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەلقەمىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەلقەمە ئاڭلىدى ئابدۇراھمان ئەرەجدىن. جەزمەن بۇ ئابدۇراھمان ئاڭلىدى ئابدۇللا ئىبنى بۇھەينىدىن. ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئابدۇللا. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھىجامەت قىلدۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام لەھى جەمەل دېگەن جايدا، مەككىنىڭكى يولىدا لەھى جەمەل دېگەن بىر جاي باركەن. شۇ يەردە نېمە قىلدى؟ ھىجامەت قىلدۇردى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېھرام باغلىغۇچى ئىدى. ئۆزىنىڭكى بېشىنىڭكى ئوتتۇرىسى قىلدۇرۇپتۇ. بېشى قىلدۇرۇپتۇ. قاراڭ، بېشى بەك ئاغرىپ كېتىپ، مۇشۇنداقچۇ قىلدۇرغان. ئانداق بولغاندىكىن ھىجامەتنىڭ ئۆزىنى بېشىنىڭ ئوتتۇرا قىلسىچۇ نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەنسارى، خەۋەر بەردى بىزگە ھىشام ئىبن ھەسسان. دېدى بۇ ھىشام، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئىكرىمە، بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بېشىغا ھىجامەتچۇ قىلغانتى، قىلغۇزغانتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بېشىغا ھىجامەت قىلدۇرغان بولسا، ئۇنداق بولغاندىكىن باشقىمۇ ھىجامەت قىلدۇرساق نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. باب الحجم من الشقيقة والصداع. بۇ مانا ھىجامەت قىلىشنىڭكى بايان قىلىشنىڭ بابىدۇر. شەقىقىدا، بىر پارچىدا. يەنى بىر ئادەمنىڭ بېشىنىڭ پارچىسى يېرىم ئاغرىپ كەتسە، شۇ ۋاقىت ئۆزىدە ھىجامەت قىلدۇرۇش ۋە سۇدا، يەنى ئۇ ئادەمنىڭكى بېشى ئاغرىش، يەنى ئىككى چەككىسى. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدىمۇ نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھىجامەت قىلدۇرۇش مانا كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. رىۋايەت قىلىنىدۇ. ھىجامەت قىلدۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ بېشىغا، ۋاھالۇكى پەيغەمبەر ئېھرام باغلىغان ئىدى. بىر ئاغرىقنى بولغان ئىدى، بۇ ئاغرىق شۇ پەيغەمبەر بېشىدا. سۇ بىلەن قىلدۇرغان دېيىلىدۇ ئۇ، مانا، سۇ بار بىر جايدا. دېيىلىدۇ ئۇ جايغا لەھيۇ جەمەل دېگەن جايغا كەلگەن ۋاقىتتا مۇشۇنداقچە نېمە قىلغان؟ قىلدۇرغان دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجامەت قىلدۇرغان، ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئېھرام باغلىغۇچىنى ئۆزىنىڭ بېشىغىچۇ ھىجامەت قىلدۇرغان. بىر شەقىقتىن كېيىن، بىر ئاغرىقتىنكى، يېرىم ئاغرىقتىنكى بولغاندىن ئۇ يېرىم ئاغرىق شۇ نېمىنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىدا دەيدۇ ئەمدى. يەنە جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەگەر بىردە بىر شەيئىدە سېنىڭ دارىڭدىن بىردە بىر شەيئىدە بىر ياخشىلىق بولۇپ قالسا، يەنى سېنىڭ دارىڭدا ياخشىلىق بار، ساقايدۇ دەپ قالغان بولسا، ئۇ چاغدا دېسە، ئۇ شىپا تېپىش، ھەسەلنى ئىچىش ياكى بولمايدۇ، ھىجامەت قىلدۇرۇش ياكى بولمايدۇ، ئوتتا نېمە قىلىش، ئۇنىڭدا لەزغە دېگەن گەپنىڭ ئۆزى قىزىتىپ داغلاش دېگەن گەپ. بۇنىڭ بىلەن بولىدۇ، ئۈچ نەرسىدە دېدى. ۋە مەن ياخشى كۆرمەيمەن ئۇ داغلاشنى. مەن داغلىغايمەن، بۇنى ياخشى كۆرمەيمەن دېگەندەكچە ئوبدان ئەمەس دېدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ نېمە قىلىش، ئەڭ ياخشى داۋالايدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى، مانا بۇ شۇ ھىجامەت قىلىش دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، بىر ئادەمنىڭ بېشىنىڭ ھەممىسى ياكى يېرىمى يا ئۇ يا بۇ يېرى ئاشۇنداق ئاغرىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلسا بولىدۇ ئەنە؟ ھىجامەت قىلىپ مۇشۇنداق مانا داۋالاتسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. سۇدا دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بېشى ئاغرىش. بۇنىڭكى سەۋەبى ناھايىتى جىق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.